अंत व रब्बुक खुदा किताब उमरी चला रे बकीरे यहूदो मुत्तकियान पैदा कर ईमान पे राड़े रसूलुल्लाह मरगरिश हुदल लिल मुत्तकीन दा हिदायत कर पारा मुत्तकियानो मुत्तकी मन यत्तकी नफ्सहु अम्मा नहल्लाहु अन्हु बाबिल वका यकीन अल्लज़ीना युमिनून बिल गैब हर वही मुत्तकीन यहूदियान वही मुंगा मुत्तकियान यू नसारा वही मुंगा मुत्तकियान यू कस न गोयत के दोगे मन तुरशा फारसी खानान वही कस न गोयत के दोगे चाकुल मस्तो तत्राऊ वेली दी दुकानदार अलग ख्वागरी चीरे सुनत ताबे जुड़ नारंजारी पके न चुटकी तरावा खराब लेकिन ला ख्वाग चाम कुल मस्तो तत्राऊ न दी यहूदियान वही मुंगा हिदायत यू नहनु अबनाउल्लाह व अहिब्बाउहु मुंगा दा खुदा दा पैगंबरानो औलाद यू मुंगा दा खुदा महबूबीन यू लन तमस्सना अन्नार इल्ला अय्यामम मादूदा यहूद वही मुंगा बप दोजख न सोजू सिर्फ यो सूरत दे दकाल पसर बयोरत मुंगा दस्पेतो काल सड़े वसर स्पेतर दे पर या बाल्ला जन्नत तबूरी यादा चदमगा मशरानो दस्सी सलवी खरद इबादत कड़ा वर सड़ी तब सलवी खरद आदामी लन तमस्सना अन्नार इल्ला अय्यामम मादूदा यहूद बवी और नसारा लन यदखुलल जन्नत इल्ला मन कान हुदन और नसारा जन्नत तक वह सिर्फ यहूद और नसारा ही इंदवान वही जन्नत तब होंगे वादी अदा मुसलमानान से कम जन्नत याद है अगर जन्नत मन्नत नहीं हम बड़ा बदल का तकरीर को ला कुड़ी की जन्नत मन्नत नहीं का कोई बाग बगीचा है और दोज़ख मोज़ख नहीं का कोई जबका शबका है इंदवान बड़े खुश है ताजे मुसलमानान किमदा से आराम था जो मुला जबरदस्त तकरीर को जिसो ज़कात न वर कहीं उदार तो कुआ बेहा जिबाओ व जुनूबो दामाल बाश दहागार जुड़ से उदावदा खल को जड़ल तो बेस तजरा ज़कात को वर कहू और मुला कोरता लाड़ पागे कि जोड़ कड़कास बूढ़ा नास्तो दसा मेरी बचे क्या लगाने में जाड़े मुला लोगों ने तकरीर को जाड़े इन वालों ने बेगैरत है दोजा तमला तड़ली वालाड़ दी आखल के ज्यादा ज़कात न मुनकर वाला कुल हाल मुत्तकियान अफला मुत्तकी नेवी इस बहिरिस्तान तमगा दोनों दे परे बोर्डू न लगे दिली बरगान मा कदा बोर्डे लगे ज़ुब्दतुल सालिकीन व क़ुद्वतुल आरिफीन व इमाम ज़मान अब बोर्डू न बाने सड़े पीरी निशी कोले फिर अगे तो वही खावन न कश्फ व करामत दाग जिंदगी दा कुरान और हदीस से कम दर मुताबिक गड़ गड़ बोर्डू न लगे दिली फलान और फलान पर बोर्डू न पीरी और ज़र्क बर्क जामे चोली बाकायदा वाला कुल हाल मुत्तकी अल्लज़ीना युमिनून बिल गैब व युकीमून अस्सलात मुत्तकियान गदी ची ईमानदारी बिल गैब गैब बात मुंगा पैगंबरान ली दिली दी मुंगा जन्नत और दोज़ख ली दले दे मुंगा मलाइके ली दिली दी ना लेकिन पैगंबर और कुरान वही नज़म का पे ईमान दे मुंगा बगैब बाने ईमान राड़ू युमिनून बिल गैब या बड़ा माना कागई दा रसूलुल्लाह पा मजलिस की भी ओकनी भी ईमान राड़ी मुनाफिकान बदासिनु मुनाफिकान बचे दा रसूलुल्लाह मजलिस की नो आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर व इज़ा खलौ इला शयातीनिहिम क़ालू इन्ना माकुम रसूलुल्लाह मजलिस के मुसलमानानु या बदा यहूद सरे यहूद दा बिल गैब दो मानी दी यो दा बिल गैब दा माना ची ईमान राड़ी पा गैब या नडी खबरी चमगा न दिली दिली लेकिन दा पेगम नमुगा और दिली दियो दा कुरान नमुगा पागे ईमान राड़ू यादा चिदा ईमान राड़ी अगर कदा पैगंबर दा मजलिस न गायबी ख्वादा पैगंबर पा मजलिस की भी कबल रेवी ईमान मजबूत थे और दा मुनाफिक ईमान दा सिनो वैदा खलो इला शातीन मुनाफिकान मुत्तकियान नदी दा रसूलुल्लाह मजलिस के आमन्ना आमन्ना हुई लेकिन वैदा खलो इला शातीन क़ालू इन्ना माकुम इन्नमा नहनु मुस्तादिऊन व युकीमून अस्सलात पाबंदी सरकई मुज व युसल्लून उनवी वयुसल्लून अस्सलात बल्कि वयुकीमून समाना मुज सरद फराइजो सरद वाजिबातो सरद सुननो सरद मुस्तहब्बातो सरद आदाबुन अदा कई वमिम्मा रज़क़नाहुम और बाद दहगन चे मावर कड़ी दी युनफिकून दा अल्लाह ताला पलारा के सल इख्तम रुपए दाखिल के दे वमिन मा अगनुन पमीम बदल शो मिन पमीम की मुदगम शो
بعضی من تبعیدیه ده من بعضی دا آگا نا چی منگا ورکڑی دی خدای دا نوی چی طولی پیسی ورکا نا سلوی اختم روپی زکاة ده سلوی اختم روپی نو دای بعضی دا آگا نا چی ما ورکڑی دی دا اللہ تعالی پلا رکی خرد کے الرزق ما ينتفع به الحي اذا قضيت وجه جوندے باقی سر نفع حاصل علم ام رزق ہے سمانا علم خوری کم طالب کی علم تکی اے بدا خوری ومما رزقناهم کی علم امرائے ومما رزقناهم کی مہارت امرائے جو کسبگر پہ فن کے ماہر دنو بلتا دا فنو خیا پٹھوائی ما ومما رزقناهم او بعد داغنا چمگا ورکڑی دی ينفقون دا اللہ تعالیٰ پلا رکے خلق کئی زکاة ورکئی دا زکاة نا علاوم ان فی المال حقا سوى الزکاة ان فی المال حقا سوى الزکاة پمال کی دا زکاة نما سوام حق دے والذین یؤمنون بما انزل الیک متقین غدی چی ایمان راڑی پاگا قرآن انزل الیکا چنا دل لتا تا وما انزل من قبلک او آغا کتابونا چنا دل دی مخید دینا تورات و انجیل و زبور او صل صحیفی منی وما انزل من قبلک وبالآخرة هم یوقنون او دا آخرت پر ادم دی عقید لری چی دا آخرت رد شتا وما انزل من قبلک دا متقیان دی متقی پٹولو آسمانی کتابونو مانی ایمان راڑی او یہود او نصارا دا سندی یہود تبدیوی قرآن مانے وینا منگا خفل تورات منو وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا کلچ دی توویلشی چی ایمان راڑی نو کافران وی قالوا نؤمن بما انزل علینا منگا حکم انزل علینا بانی ایمان راڑو قانون راڑو او دا رسول اللہ امت اگئی وی چی منگا پا تمام آسمانی کتابون مانی ایمان دے نو یہود نصارا منافقین مشرکین طول وطن اگئی دانتا دی متقین نوی جگہ متقین اگر دی چاکے چی دا پند صفتونا موجودی متقی چاہتا وی چی دا پند صفتونا کم پند صفتونا ایمان بالغیب اقامت صلاة زکاة ورکول او والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک آسمانی کتابون ایمان راڑل پندم خبرہ وبالآخرت هم یوقنون دا آخرت فرد بانم یقین مشرکان دا آخرت رد نمانی اگئی وی اذا متنا وکننا ترابا ذالک رجم بعید یو سڑے پا قبر کے پا خاورو کے خاور شیعہ سنگ دوبارہ جو دیکھی متقی آگا دیں چچا کے دا پندواڑا صفتنا موجودی کم کم پند صفتنا ایمان بالغیب اقامت صلاة ایتاء زکاة ایمان بالکتب المنزلہ اور ایمان بیوم الاخرہ دار متقین طول تیوت یہودم تیوتو لگا یہودیان وی نؤمنو بما انزل علینا منگا خسرو پا کلو کتابون ایمان راڑو نور کتابون ہمگا نمانو اسمبلی کی دا قادیانانو سر بحثو دا بٹو پا زمانہ کی مولانا محمد یوسف بن نوری رحمت اللہ علیہ اگر آگے مشورو او علماء لگیاو مقابلے کولا حضرت مفتی محمود سے حضرت مولانا غلام غوث ہزاروی زمگا شیخ حضرت مولانا عبدالحق رحمت اللہ علیہ نور بلا علماء او دا قادیانانو دا طرفنا دا غی لوی نمائندر آگلو او و مفتی سے بے اعتراض کو چھ ختم نبوت دا سنہ ثابت ہے حالانکہ قرآن مجید کی صحیح آیت موجود ہے ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین مفتی سے بھی دا قرآن مجید دا سورہ بقری دڑو بنی سفین ثابت ہو لہذا میرانا شچنا سوئی چھ جناس تو اگوی سنگے ثابت ہے پھر گورا کہ غلام احمد قادیانی پیغمبر وی لکہ غلام احمد قادیانی وی دا پیغمبر ما اما فرشتہ را دی زمان دا فرشتینم ٹیچی ٹیچی دے ٹیچی ٹیچی دا اگا فرشتہ دا اور براہین احمدیہ ما بانے آسمانی کتاب نازل لے اور سوک کے ماں پیغمبر نمانی یا کافر دے سوک کے براہین احمدیہ دا آسمان کتاب نمانی یا کافر دے نو مفتی سے بھی چیزا کہوں گا دا خبر اومنو
چې غلام احمد قادیانین پیغمبر دی او د ټیچی ټیچی فرشتي په ذریعہ غبانې براهین احمدیه آسمانی کتاب نازل لے نو بیا آیت دا سے پکارو والذین یؤمنون بما یا خنست قرآن دا من قبل کنا پس پکارو وما انزل من بعدک اگا کتاب چتانا پس پمرائی من سبا بیا قادیانانو دیر زور نارشتے طالبان تا پکار دا چدا مسائلین مزدکی دمگا طالبان پشد بدنی قادل بھئی قادیانی سر باس قدرنی شکو دیتم دان تکڑا کئی بورو کا وقتو نمادگر کے بدرتا دا باطل و فرقو صدلائل خیر کلنا کل طالب راگیر شو بیا جواب نور وعلا کل حال وبالآخرت هم یوقنون فرد دا آخرت باندې ایمان لاری یو رد دا چهاغا با دا حق او دا باطل پا مابین کے امتیازو کی اغیتا یوم البعث یوم النشور یوم الاخرہ ورطو اولئک الموصوفون بتلك الصفات الخمسه دا کسان چې د چا پنځه صفاتونه بیان شو علی هدى من ربهم دای په هدایت باندې د الله تعالی د طرف کلمه علی راړه لکه سړی او یو سیس باندې کلک ناس دی دې پنځو خبرو باندې خ کلک دي علی هدى من ربهم واولئک هم المفلحون او دا کسان کامیابی حاصلونکي دي اولئک علی هدى من ربهم فی الدنیا مفسرین دې سره په دنیا کې ولري اولئک علی هدى من ربهم فی الدنیا دې په دنیا کې په هدایت دي اولئک هم المفلحون فی الاخره او آخرت کې به کسان چې کومه کامیابی حاصلونکي دا منعم علیهم دي منعم علیهم دا کسان دي چې چا کې دا پنځه صفاتونه موجود دي نو دای دنیا کې پنی غلا روانې دي او آخرت کې بدای کامیابی حاصلې یهودیان دروغ وای چې نحنو ابناء الله واحباؤه دروغ وای چې لن تمسنا النار الا ایاما معدوده دروغ وای چې نحنو ابناء الله واحباؤه چا کې چې دا پنځه صفاتونه موجود دي دا متقیان دي متقیان اولئک الموصوفون بتلك الصفات الخمسه على هدى من ربهم في الدنيا على هدى من ربهم في الدنيا واولئك هم المفلحون في الاخره آخرت هم دا کسان چې کومه کامیابی حاصلونکي دي بس نظم يقول ان الذين كفروا سواء عليهم أأنذرتهم ام لم تنذرهم لا يؤمنون اعتراض کیږي چې قرآن مجید لارے بفی کتاب دے نو پکا فیرانو والے اثر نہ کئی دارو ہوئی اگے تچ کو دوست ہے ورکے او دشمن تے ورکے پا دارو بانے دوارا جوڑی گی سنگا دا کتاب لارے بفی دے سنگے متقانو تا ہدایت کردے دے کافران خو لگیا دی دا دی قرآن مقابلہ کئی کافرانو بویلو نشاؤ لقلنا مثل هذا کم گو غوڑو دا سے قرآن منگم جوڑو لے شو آگئی بانے والے اثر نہ کئی نو قرآن دا غی جواب ورکئی چې دا غی پڑھنو کی بیماری دا دارو علا پا بیمار بانے اثر کئی چې دا غدا معدینا جراثیم فاسدہ اوزی قانون دا دے چکم یو سڑے بیماری نو ڈاکٹر اغتا اول دا جلابو دارو ورکی دا جلابو پا دارو سرا دا معدینا کیمو سے فاسد اتبا ورتا کیموس ہوئی کیمو سے فاسد اوزی یا دا غی نفس دارو پسڑی بانے اثر کئی تر سوچ دا میدی جراثیم ختم شوی نوی تر دمر پوری دارو اغا نفع نور کئی ندی وجنا دا کافرانو پزرونو کی دا کفر و دا شرک دا زد او دا عناد اغا بیماری پرتا دا زدی سڑے بچرم تپا یو خبر باندے رانو ولی یو سڑے چلانو سلم وی دا خبر دا نمانم دا غی سے علاج دے نو دیو جنا کافرانو کی دا کفر و شرک او دا عناد او دا ضد اغا جراثیم موجود دی پیغمبر علیہ السلام دا خانہ کعبی پا خواہ کی دا قرآن مجید لگیا دے تلاوت کئی او ولید دا یو دیر غٹ کافرو پٹ راغلے دے دا رسول اللہ تلاوت اوری تلاوت بانے دم رضیات فرفتہ و عاشق تے چھ بالکل محور اوری تلاوت ابو جہل تدی
دروغجنو دروغ وایي ما خو د ساحرانو کلام اورېدلی دی د پیغمبر کلام د ساحرانو کلام نه دی او نه دا اشعار دي ما ته د جناتو شعرونه م یاد دي ما ته د بني ادمو غټې غټې قصیدې یادې دي دا شعر نه دی کهانت هم زه پېژنم دا کهانت هم نه دی ابو جهل ویریدو چې کاکا هم جوړې اسلام راړي ابو جهل ډېر چالاک و نو د کاکا په مټه باندې لاس کېښود ولید چې کاکا چل راته وښیه که نه چل راته وښیه مشر سړی یې چې دا سحر هم نه دی شعر هم نه دی کهانت هم نه دی نو د ده به څه جواب کوو دې خلکو کې وایي چې سحر دی سحر خو نه دی خو وایي خلکو ته چې دا سحر دی هغه د ولید باندې باقاعده قرآن مجید اثر کوي لیکن عناد بیل شی دی عناد دی که نه ښه یو سړي ته پته وي چې زما دا ملګری په حق دی لیکن دی لا نسلم وایي نو د کافرانو په زړونو کې د کفر او د شرک او د عناد جراثیم موجود دي دی وجنه په هغوی باندې اثر نه کوي اوبه خو په یو لوښي کې اله قرار رسي چې هغه لوښی سوری ني چې په غلبیل کې سوري دي نو که ته پکې غوړي واچې نو لاندې به ترې ساسي د دې وجه نه د هغوی زړونه د کفر او د شرک او د عناد په سورو باندې سوري دي هغوی کې دوایي نه ټینګېږي هغوی کې علاج نه ټینګېږي د هغوی باره کې الله تعالی وایي ان الذين كفروا کافرا یکفر کافورا هغه زمیدار میں کتو تو ہمیں بس مکہ کے پٹولو دل کے کفروا مانا دا ستروا الحق عنادا ان الذين كفروا یعنی ان الذين ستروا الحق عنادا کم خلق چ حق عنادا چکم دنا هغه پټ کړل دا داغی مغضوب علیہم او داغی دوالینو بیان دے چی مغضوب علیہم دالین سوکتی دو مغری چی حقی عنادن پٹ کرے دے الکفر فی اللغت السطر الکفر فی اللغت کفر پا لغت کی پٹولتا ہوئی داغی وجن شپیتم کافر ہوئی کافر شپیتا کافر ہوئی دکا شپم سڑے پٹ کی شپینا دلتا پا سڑکتا تا سڑے نخکاری وجعلنا الليل لباسا قرآن کے نرا دی اعجب الكفار نباته قرآن کے نرا دی اعجب الكفار نباته کلنا کلا گیا دمرا اعلاوی چی زمیدار پا تعجب کیوں گردئی زمیدار چی خفصل گرد سوئی گورا کنا دا ما فصل لکارغو ودار دے ہو کنا دے کم فصل چی بالکل توروالی تمائلی داریر اعلا فصلی زمیدار پا غیبانی فخر کئی نو قرآن کرا دی اعجب الکفار نباتوہو چه پا تعجب کے گردئی داغی فصل چالرا زمیدارو لرا الکفار نمراد زمیدار دے شپیتم کافور ہوئی لکا چه دام خلق لگیا دے پٹائی دل کے مراد دا کفرونا ستر الحق عنادن کم کسانو چه حق عنادن پٹ کرے دے سواء علیہم برابر دا پاغیبانی اانذرتهم ام لم تنذرهم کہ یرے او کنے یرے باغی بانے ستا تبلیغ اثر نکئی ذکر دا غی زڑونا زنگالود دی پا زنگالود شیشہ بانے سڑی تا چہرہ نخکاری اگئی تا باغی کے حق چکم دن آگا نخکاری اانذرتهم کچھرتا غی او یرے الانذار التخویف من عذاب اللہ جو سڑے دا اللہ تعالی دا عذاب نہ یرے اور توے لکا دا گناہونا مکوا انذرتهم کچرتا غی او یرے دیکی قراءت دا تحقیق دا حمزتینم دے دوڑا حمزہ ما اویلو او یادا چی دا دویم حمزہ پالیو بانے بدل کا انذرتهم یو قراءت تے انذرتهم دا حمزہ گانو قوانین تاسو فصول اکبری کی بویلی کرنا کلا کلمہ کے دعا یا دری حمزہ گان جمشی دا غی قوانین پسرف کی تاسو ویلی دی نو پدی دے کہ تحقیق دا حمزتینم دے انذرتهم او یو قرآت تے انذرتهم دویم حمزہ پالیو بانے بدل کا الانذار التخویف من عذاب اللہ تعالی انذرتهم قتی یرے ام لم تنذرهم او کنے یرے دا آیت پرو اساؤ دا کفارو کے نادل دے ابو جہل ابو لہب عتبہ او شیبہ دا غی بارکی لا یؤمنون دی ایمان نراڑی
دا ان الذین کفروا الذین موصول له او کفروا دا دا غیر پارا چکم دنو سلہ دا غیر پارا سلہ او سواء علیہم انذرتهم ام لم تنذرهم دا غیر پارا مزید وضاحت او دا لا یؤمنون دا خبر دا ان دے دی ایمان نراڑی ان الذین کفروا لا یؤمنون او برابر دا کہ یرے او کنے یرے دا لا یؤمنون خبر دا ان دے قرآن مجید کے چدگا سے آیت راشی لا یؤمنون تقطیع الطمع عن ایمان المعاندین دا معاندینو دا ایمان نتما قطع کئی دا ایمان نراڑی قرآن مجید کی چچرتم بیٹری نشتا دینا پس بیا دارالحدیث کے ما خیال لے آنی ما پا خیال دارالحدیث انتظامو کئی علتا بیٹری نشتا دے ان الذین کفروا ستروا الحق عنادا سواء علیہم برابر دا پا غیبانی کبی یرے او کنی یرے لا یؤمنون دا خبر دا ان دے ان اسم غواڑی او خبر غواڑی تقطیع الطمع ان ایمان الدایال لرے بیا بے بدرتنے ویما دو دل یا دری دل بدرتے ہیں پس الورم دل بیا مناسب ندا قابل طالب خود استاد سبق پڑھوں بھی دل یاد کی چھ متوسطی نو پدریم دل یاد کی چھ غبی نو پدریم دل یاد کی چھ پدریم دلم نہ یاد آئی نو دی دیوال سر خپل سرو جنگ گئی راشی دی دیوال سر دو ٹکاری وائی کی دیشی یو بادشاہو اگر تبنولی شاعران رالل قصیدہ میں اور تور اور بڑا دا خو ما تا یاد دا ایو دل بورتا یاد دا یو غلام اگر تبدو دل شے یادی دو نیو دل بخو غلام دا شاعر نواوری دا بل بے دا بادشاہ نمڑا دا خود ہماری غلام تو خیالکا اگر بموئی او ویل دا بدا پردی شاتا والاڑا واقعی بدری دل یو شے واوری دن ورطا بیات شو یو دل بدا شاعر دخلی بیا دا بادشاہ دخلی بیا دا غلام دخلی بڑا دا خود ہم اپلال کئی اب وراڑا دل توا یو ساتھ ولی جی تاسو سوی اگر قصیدہ چوٹم بنے شعر دے قفانت کی من ذکر حبیب و منزلی بست اللواء بین الدخول او جی ما تا دا یاد دا شاعر بدا دگا سلاڑو خڑتم بینی گولے یو شاعر پر آگا سم اگر دا اعلان کرا کچا ما تا قصیدہ وورو لو ما تا نی یادنو دا سرو زرو سر بے طلب او ظالم خدا بردست آفیدہ ونو دیر شاعران بدا سلاڑن آخر یو دا نر بچے راگے 50 شعرون اویل لیجی سنگا قصیدہ خما قیادہ دلوے خمخ کے ہوایا فبوحت اللذی کفر دکا مخ کے خوری دیلونا 50 شعرون نورم ورطورون ندا سرو درو سرے ہوتا لولو والا کل حال دوین دینا مکمی گئی کم از کم پدرین دل یاد ساتی نو چرتم چدا سراشی لا یؤمنون داغی مضمون بوی تقطیع الطمع دا ربی کلماتم یاد ہوئی دا دیر لی روعبی تقطیع الطمع ایمان دیر دا کالج پروفیسرانو کالج کی سبق کوئی علمی اصطلاحات وانی پٹکی نپوئی پٹکی دا علمی اصطلاحات یاد ہوئی دی عربی کی دیر برکت دے تقطیع الطمع تقطیع مانا پریکول طمع لکا پریکی ان ایمان المعاندین دا معاندین دا ایمان نا دا ایمان نراڑی ختم اللہ علی قلوبهم اللہ تعالی مہر والے دا دائی پدرونو مانے اللہ تعالی دا دائی پدرونو مانے مہر والے دے وعلا سمعهم و دارنگ دا دائی پا قگونو مانے وعلا ابصارهم غشاو دا دائی پا سرگو مانے پردیدی ولهم عذاب عظیم دا ختم اللہ نسبت تا ختم اللہ تا دا سرے چے جج پلان کی سڑی دا پانسائی حکم کڑلو اخباراتو کرا دی چے جج دا پلان کی سڑی دا پانسائی حکم کو نو دا پانسی دا غی سڑی تا خو جج نور کئی اگی سڑی قتل کرے دے دا قتل پا جرم کے غبانے جج لگیا دے حکم لگئی نو اللہ تبارک و تعالی دا مہر نسبت دان تا دا سکئی لکا جج تا چی نسبت تا پانسی کی نو قاتل تا خو جج پانسی نور کئی قاتل تا خو پانسی اغخپل عمل ور کئی کافرانو باوی چی زمگا پڑھونو بانے جاندی لگی دلی دی استاواد و نصیحت پا غیبانے اثر نکئی اگئی دا کفر و دا شرک دا وجنا پا خپل رونو بانے دا عناد اگا پلستری لگولی وی نو پا غیبانے دا حق آواز اثر نکولو نو نسبت تا ختمون دا کسی رہے فلا جج نے فلا آدمی پر پانسی کا حکم لگا دیا ختم اور ران اور دا ٹول پیو مانا بانے مستعملے گی ختم رادی کنا فلما ازاغو ازاغ اللہ قلوبهم
هر کله چې هغه د پیغمبر د تعلیماتو نه انحراف وکړو نو الله تعالی دا هغه زړونه هغه کاږه کړ. ختم الله على قلوبهم قلب اشرف الاعضاء د هغه مقدم کو. دا زړه بادشاہ دی دې په دې تمام اعضاء باندې حکم کوي دا کارو کا دا کارو کا دا کارو کا. او ختم الله على قلوبهم الله تعالی مهر والو د دې پرونو باندې فلا يفقهون الحق دا قید بور سرک دی. دا چې مور چې په حق باندې آرامتوب خبرو کې خو تکړه دي په حق چې څنګه ځان نه پوهي. وعلى سمعهم او دا غي په غوګونو باندې مهر دی فلا يسمعون الحق حق نه اوري دا آرامتوب خبرې خو اوري. وعلى سمعهم سره به قید کېدی فلا يسمعون الحق حق نه اوري. ولی مور چې ماشوم ته بچی راشه دا کار کو بچی لوبي کوي مور یې سوي ډیر تور وګړه خبره نه اوري خبره خو اوري خو منی نه خبره خاوري. مور وایره دا ماشوم ډیر تور وګړه خبره نه اوري. دا آرامتوب خبره خو هغه ماشوم اوري لیکن د مور خبره چې دوکه بازار نه سودا او کدا نه اوري. نو على سمعهم فلا يسمعون الحق حق ته وګړګدي. وعلى ابصارهم غشاوه او دا غي پسترګو باندې پردی دی فلا يبصرون الحق حق نوینی. دا آرامتوب خبری خوینی بوتانو تا خونیغ روان دی لیکن حق نوینی. فلا يبصرون الحق الغشاوة الغطاء پردی تویلکی ریشی الغشاوة الغطاء پردی تویلکی ریشی. سمع بیا پا ابصارهم باندې مقدمه کړله سمع پا ابصارهم باندې مقدمه کړله ځکه سمع د هر جهت نکی غوږ د هر جهت نه آواز اوري. که دلته یو طالب آواز کوي زه اورم که د مخکې نه کوي زه اورم که د رستو نه څوک کوي که د بره نه څوک کوي. سمع محتاج د یو جهت نه ده او سترګې محتاج د مخامخ دي. سترګې مخامخ شی ویني سترګې ته رستو نه شی برنی شی لاندنی شی نه ښکاري. نو دې وجې نه سمع مقدمه کا ځکه چې سمع د جهاتو محتاج نه ده د هر طرف نه غوږ آواز اوري او سترګه ماسوا ده مخامخ نه بل طرف ته ابصار نظر نشي کوله. وعلى ابصارهم غشاوه دا غي پسترګو باندې پردي دي. ختم الله على قلوبهم سره موصوله ګولو فلا يفقهون الحق فحق نپوي. وعلى سمعهم پغوني پردي دي فلا يسمعون الحق. وعلى ابصارهم غشاوه فلا يبصرون الحق. ولهم عذاب عظيم دای د پاره دی عذاب ډیر لوی. ختمه او تبعا او فی قلوبهم مرض او دارنگی کلا بل ران علی قلوبهم ثم قصد قلوبکم دا طول یو مانا دا. کلا ختمه راشی کلا تبعا راشی کلا مرض راشی کلا ران راشی او مختلف کلمات دی دا پارا مستعملی. بس بل اعتراض کی گی چی دا یرا دا کافرانو پدرونو کی دا عناد اگا جراسم موجود دی نو منافقانو باندې ولی اثر نکي. منافقان خو لګیا دا آمنا آمنا چغي وي دا آمنا آمنا چغي وي هغه باندې ولی اثر نکي. هغه ولی دا منافقت نه پریدي. ای خو چې د مسلمانانو سره نو موږ ستاسو یو او چې يهودو ته ورشي ورته وي ان معكم نو دا غي جواب ده چې د منافقانو پړونو کې خو 15 سوري دي دا غي پړونو کې 15 سوري دي. نو دی وجنه حق پاغې کې نټینګيږي لوخي کې الګ وړي یا غبین قرار نشي چې کله هغه لوخه روغي او چې لوخه سوري وي پاغې کې هغه دوايي ټینګيږي نه دای په جبه باندې د لا اله الا الله کلمه وایي لیکن پړ کې هغه کلمه قرار نه نشي ځکه چې زړونه په 15 سورو باندې سوري شوي دي. منافقانو کې 15 مرضونه موجود دي هغه مرضونه بیانوي. ومن الناس بعض د خلقنا الناس اسم جمع ده اسم جمع ده او د دې تصغیر را دي نویسن او بیا د ناس جمع باندې وای اناسم را دي. بعض د خلقنا من اغدي یقولو چوای آمنا بالله وبالیوم الاخر مونږ ایمان لرو په الله تعالی او پر د آخرت مونږ مؤمنان یو. قرآن وی وما هم بمؤمنین حال داره چه ندی دی مؤمنان. ومن الناس بعضی دا خلقنا من دا تبعیز دا پارا ده بعضی دا خلقنا من اغدی یقولو چوائی
आमन्ना बिल्लाहि मंग ईमान अल्लाह ताला पर वहदानियत व बिल यौमिल आखिर और दरद द आखिरत पर हक्कानियत माने दीत यौम आखिर वली हुई द आखिरत रस्ता यौम आखिर का अगर पास ब्याशपा निश्ता और सुता दरदेना चिकारो के दशपे उदशी आलता आखिरत का ब्यारा दी आलता ब्याशपे अडुस्ताना आलता किस तरह वाले निश्ता हमेशा द पारा बा इंसान तर और ताजा भी खूब वो सड़ी ताला वर्दी चिपा बदन की फतूर और सड़े वाले राशियां लगा डाडा चौम सड़े चवे मा नदी वजना गई तयोमुल आखिरत कोई चिरागे न पस ब्याशपी में निश्तरे जनत आंजा के आजारे न बाशद कसेरा बा कसे कारे न बाशद अलत ब्यास्तड़े वाले खूबुना बीमारी अल्लाह अकबर खुदा ने साथ सदम गठोर दाने मत नसीबत ऐलान बहुशी मौत पदब हशी बाक़ैरा गढ़ बरा वस्तेशी पाराफ पर फरिश्ते उधरोले जन्नत्यानो तब बवाई तेज नहीं दासे दे अगेदा मौत ते काफिरानो तब वही फरिश्ता बागा आगा मौत चिदा गढ़ पर शिकल दबहा बकी जन्नत्यानो तब वही खुलूदुन उस दल तब हमेशा यही दागे न पस फना निश्ता जवानी बवी दागे न पस बुढ़ावाले निश्ता सेहत पर अगे न पस बीमारी निश्ता तमाम जन्नतियान बदा हद न खुशाल शी अल्लाह अकबर मंगे वे जुड़दा नेमत पर सिर्फ दे सूरज हुई और दो दखियानो गम बदा गैनम दियात शी है मंगे खुब बेदल बिया खत्म शु बड़ा बशु हमेशा न पार बदे आजाब के मुब्तला यू तो अगर देना पस पर बिया सिर्फ रजवी यौम आखिर ला लैलत बादहु ला लैलत बादहु दकोरता यौम आखिर हुई वमा हुम बिमुमिनीन सल्बी कुल्ली द जुमला सालिबा दा अगैवे आमन्ना पकारदा वचे दासे वेले वे वमा आमनु अदका गैदा आमन्ना दमाजी सी गराड़ा लेकिन कुरान सल्बी कुल्ली के जुमले इसमें गराड़ा चिदाई बिल्कुल मोमिनाड़ा लुटदी ना दादा आमन्ना टके लाई पदरोगो बाने हुई ईमान खुदे तो वही चिदर कल्ब और दड़ना रहुसी दा सिर्फ दजीबी पसर बाने रा आमन्ना टके उड़ने पर कुफर के मुब्तला दी कलिमा दा मन तालिबान दा नहव ता पता दा चे लफज दा मुफरद दे लेकिन माना दा जमع दा कलिमा दा मन लफ्जन खो मुफरद दे लेकिन माना नो कला बदी ता ज़मीर दा मुफरद राजी की गो कला बदमीर नो तालिब दे न खपकीगी चेरा दा खो न कोई गमा कला वर्ता ज़मीर दा मुफरद राजी शी कला वर्ता ज़मीर दा जमे नो मन लफ्जन मुफरद दे और मानन जमा दा ومن الناس من يقول के ज़मीर दसले हाँ मुफरद दे और बिया कुरान वही वमा हुम द हुम ज़मीर वर्तराजे को जकचे मानन जमला ओ मुमिनीन बिया जमराला नो कलिमतु मन मुफरदुन लफ्ज़न व जमउन मानन ला बुद्द लकुम अन ततअल्लमु अल-लुगत अल-अरबिय्यत अयदन तालिबान तो बकारदा कि पखपला के कला ना कला अरबी में कला ना कला अरबी नमगा तालिबान फादिलान शी अतकाल तीर की और चाल तलार शी अरब तद्वटी की निशवेले द्वटी की नमगा रोडी लुई उस्ताद हो दलते हो अरब रागले हो नागो बूल करते शरीफ तिलमा मंगा उस्ताद तो कतल उस्ताद हम रंग ज़्यादा शो लगा आदत नहीं आदत नमुंग सरा दाढ़ी लुई उलमा लाशी रोडी लुई आलिमो डे लुई शेखुल हदीसो कराची की पयो मदरसा की वियारा मा जामे तबूजा नमा जामे इस्लामी तबूटलो मावी जिदल तक बौलमा दर खबर कई आखिर के दुम रवाया चला कद फरिख्तु बिरुयतिल जामिआ अन अल जामिअत अल इस्लामिया मरकज़ुन इस्लामियुन फिल आलम दासी सो खबर को मैं दई बखुशाल छी अमा बुतलुमा मुदीर द कुल्ली शरीयत हुए वाइली से दागे मशहूर मोर्तेजी दाढ़ी लुई आलिम दे वलहू जुहूद मशकूरा फी सबील तरबियत तलबा वहुआ युअल्लिम कुतुब अल हदीस ओदा शरागिर अगर बाकायदा ढेर तारीफ शुरू को चिलाशा काना उलमा देवबंद लहुम खिदमात मुमताजा फी खिदमत अल किताब व सुन्नह व जामिया देवबंद दासिदा मोहतरम ने जो शुक्रिया लोगों ने अदा का दासर गेदा से रोवते तातो शेर निशा जवाब वरकवा ओय मैं लगा नदी इला बिला दा दुमरता शेखुल हदीस देर पर अगोई मादा यकूल शेख मेरा शेख होई कि तो वर्ता जवाब रख नमगे शयूख मुसीबत दादे दई द सर्फ न फेडर ख्याल साथी नदीने अली की चरता अरब की मेरा दा इस परवाह निष्ठले नमगे दिन लुई कसान आल तबूजु
نو بیا سودم تشینی ورکاوه جواب لکه مې تا ته مالا چونکې سو زره یادې کړي وي فلا بد لطلبة العلوم الإسلامية أن يتكلموا فيما بينهم في حجراتهم وفي طرقهم أينما كانوا دا دا انگریزی لکانو تنگو رہی اتم و لسم کی سبق کوئی بس کی سواری جو بل سر انگریزی کی خبری کئی او چه خطا شنا سے خندی رو خندی اگر پلا غلطی پٹکی او طالب پا خلا مہر والے دے ولی یریگی پا بس کم خلقو سر عربی وایا چه خلقو کی دا قرآن دا جبی رغبت پیدا شی چه لکا دا طالبان جو عربی کی خبری کئی دا دی وجناب زچه کم باز ٹکویم دادان سر پا عربی کی لکی مطلب میدای چه عرب شی عرب دمگرین طالبان ورشی دا دارلوم فادری والتا دا خیالی کولی شاید امتحان والی سورتن وردی شو بلوغا کی وڑو سرکینے دا دم رگیرا او وڑا ما شمان دا شپگو کالو نو دا سیلا کا اوخ چی پا گوڑو کی بیا گردی شرمیگی بیا یک دم سبق پریدو وطن ترا تختی دا کارا بی ورطا وردی نو ما شمانو سرکینے چیلس بیتی دا ربای دکا کجا بودی تدا حقانین راغلے کدا کسی وانا کل حال عربیت تم دیر زیاد احتمام ورکوی عربیت تفادلان چی او صدم تشینی وعلى كل حال كلمة من مفرد لفظا او جمع معنى نو يقول كورت مفرد ضمير راجي ده او وما هم كده هم ضمير ده جمع راجي شو مؤمنين جمع راجي ومن الناس مجاهد وي كده مؤمنان بارك الله تعالى سلور آياتنا راجل ده مؤمنان باركي الذين اقول ريال تمخكم غوي الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك أولئك على هدى من ربنا سالورم نمبر آيات او دمنا دا كافران بارك الله تعالى دو آياتنا رادل إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله ولا قل دو آياتنا او دا منافقانو بارکه مانی دیار لس آیاتونا قرآن ذکر کئی دیار لس آیاتونا نفاق دا دیر گنده بیماری دا منافق نا کافر لاخ ده دا دان بات ساتی او منافق خود نستوڑی مار ده تا سرم ناستی آمنا وی او بیستا اگا خبری لگیا ده کافرانو ترسائی دیتا وی مارے آستین دا کور دشمن دا سی دشمن ندان ساتل دا چکم دا دیر اگرانے کافر خود تا معلوم تے چدا کافر دان بتے ساتھی لیکن منافق داغن دان ساتل داڑیر گران دی نداری بارکہ مانی دیار لس آیاتنا اللہ تعالی ذکر کری دی مجاہد داڑیر لوی مفسر دے ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر پا اللہ او پا آخرت ایمان راڑل دا مانا چھ پا ہر سمو ایمان راڑو ذکر اللہ تعالی وحدہ لا شریک تو مبدلا ندی کے ملائکی آسمانی کتابنا او تمام دا دین خبر رالے و آخرنے سے باس بعد الموت تے باس بعد الموت سے مرنا پس منگا دوبارہ جو دیکھیبو نگویا منافقان وی منگا پٹولو خبر بانی ایمان رالے لے دا اللہ نے والی تر آخرت پوری چسمرہ ایمانیات تھی پٹولو دا منگا ایمان دے نو قرآن دا غی تردید کے سلب کلی دے وما هم بمؤمنین اور ندی دی ایمان راڑن کی یخادعون اللہ دا غی مرض دے دی دوکور کئی دا خدای رسول تا خدای تا سوک دوکور کولشی دلتا مضاف مقدر دے یخادعون رسول اللہ اور رسول اللہ تا دوکور کول دا دا سیدی لکا خدای تا دوکور کول طلیبان اعتراض دے چه مخادعہ خود جانبینو نہیں سمانا اللہ دیتا دو کور کئی باب مفعلہ کسی بھی مشارکت من الجانبین مشارکت من الجانبین زارب زید و نمرن سمانا دا زید دا عمر نا ڈبو باسی عمر دا زید نا دو طالبان پیو بلی رابان نکڑی یو تی سپیڑو باسی بلتی سکو باسی نمگا وایو زارب زید و نمرن باب مفعلہ کے مشارکت من الجانبینی سمانا دی خدای تا دو کور کے خدای دی کور کے نو علماءوی دا مبالغی دا پارا را دی کلنا کل باب مفعلا دا مبالغی دا پارا دی دیر دو کور کے رسول اللہ دلکہ کلمہ دا رسول اگر چکم دا مقدر دا او یخادعو دا مضاری سیغ دا دی شپاورز پدی کی دا چی پیغمبر تمگا دو کور کو سیغ دا مضاری دا استمرار دا پارا را لے شو خدا ستا ہوئی
इजहार खिलाफ मा फिल क़ल्ब, अलखिदाउ इजहार मा खिलाफ मा फिल क़ल्ब, ददई पर कल्ब पे कुफर दे और पजबा आमन्ना हुई। वल्लदीन आमनू दूकवर कई मोमिनानो ता, मोमिनानो तम दूकवर कई चे आमन्ना आमन्ना बवायु नो द मोमिनानो द तुरी ने बबचियु और पगनीमत के बमुतम से पैसे राकई लका बराए नाम मुसलमानान खुयू। वमा यखदऊन और दई दूकन वर कई इल्ला अनफुसहुम मगर खुल दानुन ता दागी दूकी वबाल अगर पदई बारे राधी दई बारे आगे वबाल राधी इल्ला अनफुसहुम ए दाइरतुल खिदाई तऊलु इलैहिम वमा यशऊरून और दई न पुईगी दुमरा बेवकूफ दी चे पखपल खोबद अगर लग्या दे न पुईगी। खैरत का नाम जुनू रख दिया, जुनू का खैरत तेरे जुनून करब सिलसिला दराज करे। जुनून और अकल अगर चकमदन और पी जनी फी कुलूबिहिम ददई पजुनु की मरदुन मरद द निफाक दे, मरद द शक दे दई द रसूलुल्लाह मुबारक सरायनात कई सुमर चे द इस्लाम दायरा फराखी पर रसूलुल्लाह बाने कसानी ईमान राड़ी दुमर द मुनाफिकान निफाक सेवा की हसद सेवा की। वलहुम अजाबुन अलीम और दुई द पारा दे अजाब दर्दनाक। अलीमुन पमाना द मूलिमुन सरा, अलीमुन अलिमा या अलमू द समय अस्माउना पमाना द दर्दमन के दो सरा। द अलीमुन जमरादी उलमा लका द करीमुन जमरादी कुरमा। वलहुम अजाबुन अलीमुन मूलिमुन बिमा कानू यकज़िबून पर सबब द देश दई दरोग हुई। दा बिमा के मां मसदरिया रे और मां मसदरिया मां बात पल तावील मसदर के कर दई। वलहुम अज़ाबुन अलीमुन बिकज़िबिहिम दई चिकंदनु दरोग जंदी बिमा कानू यकज़िबून पर सबब द दे चे दई दरोग हुई। यो क़िराअत है बिमा कानू युकज़िबून, यो क़िराअत तशदीद सरम दे। वइज़ा क़ील लहुम अगर मरज संग दे दादा मरज द पारा ताकीद दे कल चोवेल शिदुईता ला तुफसिदू फिल अर्द फसाद मकवई पजमक के दैबा पजमक के फसाद कोलो समाना द मुसलमानानो खबरी बे काफिरानो तोड़ली। कालू दुई इन्नमा नहनु मुस्लिहून मुंगा हुसुलको मुसलमानानो वखपला के मशवराओ का कि काफिरानो माने हमला पकार दा दई बे एकदम काफिरानो तो वेला कदान तैयार साथई वनी हमला दरबाने की दुन की दा अलकदा खबर मोले दा मुसलमानानो काफिरानो तयोड़ा यार मंगे वी ची जंगू निशी अलकदा काफिर जड़ी स्थल दा खोएने देओ तालिब गुता सांसवा दा कैंसर बीमारी दा गुता ते प्रीका अलबा नूर बदने बच पाती नो काफिर दा कैंसर बीमारी दा खत्मोल पकारी वरना दा कुफर जरासीम को दुनिया के लगे दे खोरई न दा संगता से इस्लाह कवई दा काफिर जड़े स्थल पकार दी आई एकदम वर्तहाल हुए चल कदान तैयार साथे गोरे हमला दरबाने की दुन की दो मुसलमानानो दराज खबरी बे काफिरानो ताल कदावली मुंगा खुजी सलाह को। वइज़ा क़ील लहुम यानी दई ना जोड़ा दका दी फसाद ता सलाह हो यो सलाह ता फसाद वैली वनी शिविरी। वइज़ा क़ील लहुम ला तुफसिदू फिल अर्द निफाक मकवई दा फसाद दे दा मुसलमानानो दराज खबरी काफिरानो तमोड़ई दा फसाद दे। कालू दे वही इन्नमा नहनु मुस्लिहून मुंगा खु मुदारात कऊ के जानिबैनो के जंग रानिशी। अला खबरदार इन्नहुम हुमुल मुफसिदून रद्द बलीग दे मानी ताकीदात रालन इन नमरालो और हुमुल मुफसिदून यकीनन दुई फसाद कौन की वाला किल्ला यशऊरून पल फसाद बाने चे कमननो न पुई। वइज़ा क़ील लहुम आमिनू कल चुवल शिदु ते ईमान राड़ई कमा आमन अन्नासु लकची ईमान राड़े द सहाबो बशान पाकीज़ा ईमान सुचे ईमान राड़ई पके गिलो गिश और कुटो बंगार पके मरा वले सुचे ईमान राड़ई कमा आमन अन्नासु मक्के ला तुफसिदू फिल अर्द द तसव्वुफ यो मसला पके रागा अहले तज़किया और तसव्वुफ चे तखलिया
مقدمه ده په تحلیه باندې او تخلیه ده خای معجمه په خې د پاسه چې بار ټکه کې دي ته کومه خې وي خای معجمه او یو حای مهمله ده چې هغه تمګه حای حلوا وایو حای حلوا چې باغې باندې ټکه نشته نو تخلیه معنا یو شی ستر کول د تحلیه معنا یو شی باندې رنگ خېګول نو صوفیا علماء وی تخلیه دا مقدمه ده په تحلیه باندې اول گناهونه پریدا ګیره کول غلول پریدا ګیره اوساتا سیګریټ پریدا نسوار پریدا بالماضی پریدا دروغ پریدا بیا به الله در باندې دا هغه تصوف او د تزکیه رنگ خېږي رنگ الخي یو سړی چې یو سړی په لاسو بیعت کوي هغه ورته د ما دې توبه بیا به د ګیره نه کلو بیا به د نسوار او چیلم او چرس نه کومه بیا به زه ګناه نه کوم دا به نه کوم او زه وعده کوم چې دینه پس به زما زندگی د اسلام په چوکاټ کې دننه وي نو دا تحلیه ده یو سړی چې یو ګیټ ته روغن ورکوي نو ولې پر اګمال باندې خو ووهي چې د هغې نه هغه زنګ لرې شي نو هله پرې رنګ خېږي یو طالب یو خیرن صادر ته شین رنګ ورکوي یاره دا نه پیر جوړوم چې خلک وایي خضر علیه السلام دی ټګان خو ډېر دي شنې جامې په سند کې واچوه بیا مونږ کله لاړ شو خلک دمګه د کټې ګوتې ته زور ورکوي خلکو کې دا مشهوره ده چې د خضر علیه السلام په دې کټه ګوته کې هډوکې نشته داسې طلاقان خلک دي ګوري به ته شین پټ کوي او شین دغه نو دا خضر علیه السلام دی ویل چې مونږ ته دعا وکړه او پیرانو دغه شنې جامې نه یو طالب پیرۍ ته شوق کوي او زوړ څادر یې دی او هغه هلکه اول سر کې دا څادر په صابون خو وي دا خو د خیرونه ډک دی رنګ نالي نو چې ویني بیا ورته شین رنګ ورکه نو تخلیه دا مقدمه ده په تحلیه باندې نو دلته کې ملا تفسدو دا زنګ لرکولي د ډونو نه د فساد د نفاق د خداع د دروغو زنګ لرې کوي نو د ایمان هغه رنګ به پې بره به وخېږي نو تخلیه دا مقدمه ده په تحلیه باندې وإذا قيل لهم لا تفسدوا فساد مکوي کفر او عصيان او د مسلمانانو پټ رازونه کافرانو ته موړئ وإذا قيل لهم آمنوا ایمان راړئ کما آمن الناس لکه چې ایمان راړل دی صحابو الله اکبر الناس نه مراد انصار او مهاجرین دي د رسول الله په زمانه کې قرآن نازلیږي نو د رسول الله په زمانه کې کومو خلکو ایمان راړلی انصار او مهاجرینو انصار او د مهاجرینو په شان ایمان راړی آمنو ایمان راړی کما آمن الناس کما آمنه کې د امام مصدریه ده او ما مصدریه ما بعد خپل آمنو که ایمان الناس کما آمن الناس مانا که ایمان الناس اگه صرف نحو بہت جاری کو کنا تاسو چې صرف نحو ویلی و او قرآن کې موږ دغه اجرا کوو کومو طالبانو چې دا نحو کافیه ښه ویلي وي او د صرف کتابونه ښه ویلي وي او په قرآن کې بیا اجرا کوي نو کما آمن الناس یعنی که ایمان الناس صحابه معیار حق دي صحابه معیار حق دی او ټول عدول دي مودودي صاحب نه غلطي شوي الله دې وبخي هغه وایي صحابه معیار حق نه دي حالانکه قرآن وایي کما انسان ده خطا کېږي نو موږ به ورته دعا کوو چې خدای ویې بخي که ایمان الناس صحابه معیار حق دي الله تعالی منافقانو ته ماډل او نمونه ښیي چې ایمان به څنګه راړئ لکه د صحابو په شان ایمان کما آمن الناس لکه چې ایمان راړی صحابه معیار حق صحابه كلهم عدول الصحابة كلهم عدول صحابة طول چکم عدول لی قالوا دیوی انؤمن کما آمن الصفحاء منافقان وی منگا ایمان راڑو لکه چې بے وقوف ایمان راڑی صحابو تا بے وقوف وی او دا حمزه دا پارا دا انکار دا استفهام انکاری دے منگا دا سی ایمان نراڑو انؤمنو آیا منگا ایمان راڑو کما آمن الناس کا ایمان الصفحاء صحابو تا صفحاء ہوئی الصفحو خفت الرأی الصفحو خفت الرأی چلے سڑی رائے نوی دیتا وی صفیح او چکمدنو بے وقوفا الا
منافقان ویو خيار خو منگیو تو خيار منگیو سیاست باندې پویګو مسلمانانو سره چیو آمنا ورتوایو یهود ته چې ورتورشو ورتوایو انا معکم انا منګ تاسو سره یو مړه پیسې ګټل پکار دي دا صحابه لیونی نه دي د دې یو سړي په وینا باندې وګوره مکه کې کورونه مرونه څه پرې خو سادهګانو سو کور پرې دي چا پلاران پرې خل چا بچي پرې خل خو چې دا سړی ورته څه وایي دی پټنګریان دي دا سره دلته راوستل او په جنګونو کې لګیا د ځان وجني خبره ته مونږ کو مسلمانانو سره لګیا ده الله الله کو هندوانو سره رام رام کو چا سیاسی ته وایي سیاسی ته ولی خان غونې خلکو ته چې ما سیاست وکړه سیاست ته څه ده د فی ای بلدن په کم ځای کې اما سیاست وبدلی چې دلته موږ پښتانه دا پنجابیان زموږ حق خوړو کاله باغ باندې جوړي چالت ورشي پنجابیان زموږ مشران رونه دي تمام سیاست په بیل بیل ځای کې بدلیږي را بدلیږي سیاست چلول پکاري دا مولیان مزګار دي او لګیا د جهاد تارمال تیاری پیسې جمع کول پکار دي خرڅ باشو خوک باشو یا سگے مردار باش ہرچ باشی باش عرفی اندکے دردار باش بڑا دان نسپے جوڑے کا ٹپس جوڑے اور عرص جوڑے پیسے جوڑی کا سڑیا پیسے دا عجیب خلق دے منگا اون خیار خلق صحابہ عرص پریدی او دان لگیا دے مرگونو تا لیوانے دے چسڑے دان مرگ تا بولی منگا اون خیار خلق یو مسلمانانو سرا اللہ اللہ کو اندوانو سرا منگا رام رام کو باقی منگا سیاسی خلق پوئیگو دا سیاست دانانو ایمان نی الا ما شاء اللہ ادم لباد ملانم خراب کری وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ درباری ملایان درباری ملا فضل رحمان ملاو دا یہودو یالتے شاخت نا چکندر تعلیمات حاصل کرو دا یوب پا زمانہ کے سود روا دے دا روا دے دا روا دے سب چی حکومت وی بس اگر بورتا دا دان نا دلیل چکندر پیش کولو دیتا وی دا پیسو ملا حکومت ہمیشہ دا پانا دا سے کسان ساتلی دی نم سبا اگر طاہر القادری دا چی حکومت سوئی دے وی آمنا وسلمنا وعلا کل حال منافقان دان تڑیرو خیار وی اگر وی انومنو آیا منگا ایمان راڑو لکا چی ایمان راڑو بے وقفانو اللہ دا غید خبر تردید کے چی خبردار انہم هم الصفحاء دی بے وقف دی ولیکن لا یعلمون لیکن دی پوئینا دا دنیا فانی زندگی تے ترجیح ورکڑلا او ابدی زندگی پلتو والا صحابہ دا ابدی زندگی پا فکر کی دی چی دا دنیا دا شپیتا ویا کالا خوبلا غسی تیر شی لیکن دا آخرت اغا نعیم مقیم نبا منگا محروم شو دا مجاہدین چی جہاد تزی او خپل روح ورکی بار خلق وی دا سادہ خلق دے سادہ خلق دا دکانداران دی دا تاجران شہید دا دنا اخیار بلسو کڑشتنا شہید چی زی میدان جنگ تا تل ٹوکا ندا آخ پل رسر مخینا فیصلہ کئی چپا میدان جنگ کی بیانا زما دا مازغو اگا پردی علوزی یا با زما زڑ ٹوٹی اول علوزی او دیگا پارا دی چی اللہ تعالی دمانا را دیشی لیکن رسول اللہ فرمائی الجنت تحت دلال السیوف جنت تطور دا سوری لاندے دے او السیف محاء للذنوب تطور طول گناہونا معاشی کول ادوانی او دل راگے مخینے جنگو دا جلال الدین حقانی پا مدرسہ کے دوما دا جدین راگے دمرا خشتا عرب مانے دے قتل اللہ اکبر حسن و جمال پہ ختم او لگی رہے راتلا حقانی سے بما تا عرب رو لے گل چہرہ دے ورسر آرے بوئی خوشحال بھئی خالا تماچا حقانی سے ورکڑی ہوا دمرا خوان دے ورسر کولو او حبیب اللہ دوڑ داغنو مائندو دیر رہے عرب راگلے حقانی سے بتا تلا لے گلے ما طالب تے چائے پخیق یا پچائے پوشو یا شیخ لا احب الشایع اتیتک لتسأل اللہ عز وجل ان يرزقني الشهادة في اقرب ما يمكن یہ تراغلے میں چخدے میں شہادت نصیبتی مورتینی اسأل اللہ ان يبارك في حياتك ويطول عمرك چل الصلاة تاجون کے برکت لتخدم الاسلام ولتقتل اعداء الاسلام واذا قدر الله الموت فاسأل الله لي ولك موت الشهادة دی جڑل پچو چوکو چی والله لا اطلب الحیات جن نغوارم انا ابن تاجر کبیر فی جدہ دی جدہ کے دے دیر مالدار سڑی زیم و ماد
जो अंदर से कतली दी उसमें उलमाओं और दिल चे अफगानिस्तान के इस्लामी जिहाद दे उधर रसूलुल्लाह द मुबारक वैना मुताबिक दे तरागले मचे बस खुदे माँ कबूल की पदरे मरद शहीद दम ख्यार खलकी मर खोसिन सड़ी तरा दी कि बुढ़ा शुम बमरी पजवानी के मर्ग राशि मर्ग खुद शहादत मर्ग दे से द शहादत सर जुख सीध दी जन्नत तो हुरी द शहीद द रूह द पार रागली न सहाबा उखियार दी अगई द दुनिया दा उया त्या काला फानी जिंदगी दा कुर्बान का चे अबदी जिंदगी दा आखिरत दमगा नसीब शी अला इन्नहुम हुमुस सुफहाओ दा बेवकूफान दी चे द दुनिया दा यसू टको दा पारा अपल ईमान प्रीखेरे वलाकिन ला यालमून वइज़ा लकुल लज़ीना आमनू कल चे दा मुनाफिकान मुलाकातु की द मोमिनानो सरा कालू दई वई आमन्ना मंगा ईमान राड़ले दे आमन्ना द मादी सी गराड़ी लकू पासल किसो लकियू शाबस है लका साफियानी लकियू पासल के दे लकियू मुजम्मा दईना दसिकल वजन प्रिवता ब्या इल्तिका दसा के ने रोलो पमाबे नयो दवाओ की नईमो ओ गुरदौलानु लकूश सरफी कैदे में आदिल रही बाद तालिबानों ने ब्या ईरशी वइज़ा लकुल लज़ीना आमनू कल चदे मुलाकात की द मोमिनानु सरा कालू मुनाफिकान वही आमन्ना का ईमानिकुम मुंगा तासु पशान ईमान डाले तासु पशान मुंगा मोमिनानु वइज़ा खलौ वइज़ा मज़ौ कल चदे लाडशी खला पमाना दा खाली के दो सर मर दे खला पमाना दा तेरे दो सर कद खलत मिन क़ब्लिहि रुसुल कद मज़त कल चदे लाडशी इला शयातीनहिम पोलो मशरान होता चे यहूद दी इला शयातीनहिम ए इला रुअसाइहिम अगई वर्तो वही अलका मुसलमानानु सर गर्दई मुगा होकतली वही आलता मुसलमान दई वर्ता वही इन्ना माकुम यकीनन मुगा तासु सरयु पदिन की इन्नमा नहनु मुस्तहजिऊन मुगा खुदा सहाबो सर टोकी कोली सादा खलक थे मुगा अगई ता मन्ना वही नु बस अगई वही दादा मुगा मलगरी दी मुगा यू तासु सरा इन्ना माकुम और मुनाफिकान दुमरा राम्यानु चेहरे मुसलमानान सादागान दिनों पर आमन्ना बेगलोल और यहूद को पूरा पाल इस्लाम और राम्यानु नगई के पूरे ताकीदात रड़े इन्ना माकुम इन्नमा नहनु मुस्तहजिऊन यहूदियन देर चालाको ने ते ताकीदात रड़ छमय रह गई मुगा टोलता सो सरे और मुसलमानान बारा के वे मडदा को सादा खला सादा दमगा निफाक वर्तन ने मालूम देखो दाखो सादा न के सिर्फ आमन्ना टके इस्तेमाल को वइज़ा खलौ कल चदैलाशी इला शयातीनहिम कालू इन्ना माकुम मुगा तासु सरयु फिद्दीन दीन के मुगा तासु सरयु इन्नमा नहनु मुस्तहजिऊन मुगा खुटोकी को उनकी अगई तासे बज़ाहिर ईमान सरगंदऊ और हालांकि मुगा पाखा काफिरानु अल्लाह यस्तहजिउ बिहिम अल्लाह ताला बदला और कदई तदई दे इस्तेहजा यस्तहजिउ बिहिम माना युजाजीहिम बिल इस्तेहजाए दे यस्तहजिउ बिहिम माना दा युजाजीहिम अल्लाह ताला बदला और कई दई ता अल्लाह चा सर टोके न कही लेकिन द टोक को जवाब ता टोके मुशाकलतन ओवेलशो द टोक को जवाब ता टोका मुशाकलतन ओवेलशो मुशाकलतन तस्वीर अला ला यजहलन अहदुन अलैना अरबी शायर वही अला ला यजहलन अहदुन अलैना खबरदार पमुंग दियो सड़े गोरे द जहालत अगा तरीका ने इख्तियार है फनजहल फौक जहलिल जाहिलीना मुंगा गोरे द जाहिलान नम बिया जाहिलान या यो सड़े वही चल का बदमाशान दी पूछी गोरे पमुंग दिदा गुमान न कही चमुंगा कमजोरी खलक यू वरना मुंगम बदमाशान हालांकि बदमाशान खुनी लेकिन द बदमाश द बदमाशाई जवाब तब बदमाशी वेलेशी जवाबी तुर्की बतुर्की नदी वजन अल्लाह ताला चासर में इस्तेहजा न कही लेकिन मुनाफिकान तब द इस्तेहजा सजा और कई न गरीबान इतलाक द इस्तेहजा अगीबान इतलाक द इस्तेहजा रिवायत करा दी का चे मुनाफिकान द पारा बम द जन्नत दरवाजा खोला अगीबा वही मुंगा खुदा मन्ना कलमा इस्तेमाल शी हुआ गरीबानान बड़ेर पशोक राशि डाक दरवाजा बंद शोक कत जहन्नम तबो गुर्दोले या यो पालवान
دیو سړی سره ټوکه کوي، یو سړی ډېر د پهلوانۍ دعوه کوي، ویلې چیتي بچې او ځان ډېر نیغ نیغ کوي، دا چته هم د خپې داسې کوي چې د اسمان ما ټینګړه کړي په دنیا را پرېوځي، نو ډېرې نیغې نیغ خبرې کوي او پهلوان ولګي او هغه څنګه هللی وی چې داسې کلو د مټې ورته ماته کړي، زورې نه یې ورکړی، هسې داسې معمولي په ټوکه باندې هغه چغې کې وباسي. نو الله تعالی چې دی ته جهنم هغه هوا ور مخامخ کي دا به ورته کافي وي. د دې وجې نه الله تعالی استهزاء نه کوي، لیکن هغوی ته به د هغوی د استهزاء جواب چې ورکوي نو هغې باندې د استهزاء اطلاق مشاکلتن شو، مشاکلتن دا به تاسو فن د بلاغت کې ووایي. الا لا یجهلن احد علینا، الا لا یجهلن احد علینا فنجهل فوق جهل الجاهلین. څه شعرونه م یادوئ که نه، طالب دوره ختمه کوي او شعر د عربۍ ورته نه وردي. الا لا یجهلن احد علینا فنجهل فوق جهل الجاهلین. نو گویا نسبت د جهل ځان ته وکړو، حالانکه جاهل خو نه دی، لیکن د جاهل جواب چې ورکې دې باندې د جهل اطلاق مشاکلتن کېږي. الله یستهزئ بهم، خلق وی السلطان یحاربک، بادشاہ تا سره جنگ کوي، بادشاہ جنگ نه کوي، بادشاہ فوج اړوي. ویمدهم، اللہ تعالی مہلت ورکوي دیتا فی طغیانهم، په تجاوز د دوی کې د منافقانو تجاوز رس تر رسې واقعي. یعمهون، په دې حال کې چې دی متحیر او متردد دي. طغیان تجاوز من الحد ته وایي، هلکه سمندر کې طغیانی رااله، یعنی د حد نه زیات راوختو. او یعمهون د عمیه نه دی، سمع یسمعون، العمه فی البصیرة، العمه فی البصیرة والعمه فی البصر. د سترګو ړوندوالي ته عما وایي او د زړه ړوندوالي ته عمه وایي. عمه چې د سړي زړه ړوند شي. یعمهون معنی یتحیرون ویترددون من باب سمع یسمع، عمها یعمه، العمه فی البصیرة والعمه فی البصر. د سترګو ړوندوالي ته عما وایي، عین میم یې، عمیه یعمه، او د زړه ړوندوالي ته عمه وایي. اولئک الذین، دغه منافقان چا کې چې دا پنځه بیماری موجود دي، اولئک الموصوفون بتلك الامراض الخبيثه الذين داغ خلق اشتروا الضلالة، چې دی واغشته گمراهی په مقابله د هدایت کې. گمراهی خوښه کا د یهودیانو ملګری شو، اسلام یې پرېښودو. اشتروا الضلالة، وایشته گمراهی په مقابله د هدایت کې. په دې باندې اعتراض دی، طالبانو په دې اعتراض دی. طالب وایي اشتریت الکتاب بدرهم، اشتریت الکتاب بدرهم، نو روپۍ تا سره یې کتاب لیکنه، سمن د مشتری په ملک کې دی او دکاندار ته ورکو چې والا لکه دا روپۍ او دا کتاب ما ته راکړه. نو څه معنی دی کې هدایت وو او قرآن وایي وما هم بمؤمنین، قرآن وایي وما هم، نو بیا په سمن داخلېږي او سمن په ملک د مشتری کې وینولی او شیلی، دې نه دا معلومه شو چې دی کې هدایت وو، نو ولې قرآن وایي وما هم بمؤمنین؟ نو د هغې جواب دا دی چې قریب د شی لره حکم د شی وي، قریب د شی لره. منافقان د رسول الله په مبارکه زمانه کې دي، د رسول الله د مبارکو لاسونه معجزې ویني او د ټولو نه لویه معجزه د قرآن مجید معجزه ده. پکار دا وه چې دی هدایت ته قریب دي، دغه هدایت یې ټینګ کړی وی، نو هغه قریب د شی لره حکم د شی هدایت کې نه دی، لیکن هدایت ته قریب وو. ځکه د رسول الله د معنا د خیر و برکت ته، د نزول د وحی ده، د رسول الله د مبارک د ذات نه دی معجزات وقتا فوقتا ویني، نو دی هدایت ته قریب وو. نو قریب د شی لره حکم د شی ورکړی شو، لکه چې دی په هدایت باندې دي. اشتروا الضلالة، استبدلوا، دی بدل که گمراهی په مقابله د هدایت کې. فما ربحت تجارتهم، پس نفمن نشلو تجارت د دوی، په تجارت کې دی کامیاب نشلو. تجارت خو خلک دې دپاره کوي چې ګټه پکې وکړي، دی ګټه څه کوي چې هغه راس المال هم ترې لاړو، هغه راس المال چې د کوم نه تجارت شروع کړی هغه هم ترې لاړو. وما كانوا مهتدین،
ندی دی ہدایت مندن کی دی پا قسمت کی ہدایت نشتا مثلهم قرآن مجید مثالون ہم بیانی دا مثال لوجنا توضیح دا ممثل را دی دا مثال لوجنا توضیح دا ممثل را دی بعض طالبان نپوئی نائی تو بیا مثال را دی اور دی خبری پا مثال بانی سرگندی شی دا مگا استاد واللہ دیو بخی دا منطق قانون دا چیو محال بالمحال لرا مستلزمی دا قانون منطقی قانون دے یو محال بالمحال لرا بلکہ مسلم و ثبوت کرا دی چی الى المحالات المتعددہ کلنا کلا دا یو محال نا بلا محالات روزی نمگا استاد تویجی دا سنگا دا چی یو محال بالمحال لرا مستلزم دے نمگا استاد دیو بخی منگا تقادی بھی منطق کی بالکل امام و زبردست مثالونا دے پرونو یو ساڑے دا پی خور نراغے او خلقو تے قصاو کچی علکا نادرہ میں اولی دا پا پی خور کی ویسا دی دلری دینا یو سپین گمبت خکاری دو خلقو وی دا ٹیپر دے مانا مالا چنیز دو وارالم واقعی ٹیپرو شپیتم اس دوران پہ اڑمو غیر غڑولو سبزی منڈائی تے اڑو چے خرچی کی اگے بلورتے تا نادرہ ندا کتلی حمارا ما تا ندیاتا نادرہ ہو کتا دلری دینا یو غرخ کاری دو خلقو وی دا غر ندے دا خوبل شے ورالم ورطا تلم تلم ورور سیدم نو آگا دیگلو آرانو جوڑولو او پارسنگونو ورطا لگی دلیو شپد شلا پوڑای دا پارسنگ وی ماش مارلو یو دوادری سر تا چیو ختم او پا دیگ کے میدن نو قتل ناغا لواران پا کدا سی وارا وارا دا چر گوٹوم رختاری دا او ار لوار دا بل لوار دا سٹک آواز ناوری دو آٹے پر دا کافر بچیا دمرا دیگم وی دا کافر بچے بتی اگا ٹیپر بای دا بول کندے کے پخیلی دی اغیر پارو بیان غرے سمرائی دا اغیر پارو بسمسائی سمرائی دی یک دمی پوئی کچھو محال بالمحال لرا مستلزمی بل یستلزم المحالات العدیدہ نو قرآن پاکم دا رب العالمین کلام دے کلا کلا دا بندگانو دا پوئی دا پارا پکی مثالو نراڑے شی او مثال دا توضیح دا ممثل دا پارے دا مثال مطابقت پا دا ممثل سرکے دا متکلم سر بنکے طب اکبر کے بلا مثالو ندی او بعض دیر واڑا واڑا مثالو ندی نو دا غین دانا ثابتی گی چی دا طب اکبر مصنف اگوڑو کے سڑے دے دا پویولو دا پارا با دا چتی مثال چراڑے دا غی مطابق براڑے دا سنڈا مثال با دا سنڈا مطابق راڑے نو دینا دا مثال بیانا ان کی تحقیر نلا دیمیگی نو اللہ تعالی دا دی مثال بیانے مثالوہم یعنی حالوہم وصفتوہم کمثل اللذی پشان دا مثال دا آغا سڑی دے استوقد نارا چه غبل کی اورا یو سڑی اور بلکو دی دا پارا چه لارا معلوم کی پزنگل کی دے لارا معلومی تورا تیارا دا اوری بلکو دا اور دا وجنا باقی دیر رنا پیدا شی یک دم سیلی آرا اوری ورطا مڑکو دا مخینا دیاتا پسورگو تیارا راشی اسی تیارا کی چه سڑینو گدارا کئی خوچ رنا بیو اگر رنا یک دم رکن تارا دا مخینا دیاتا راشی دی چه کلمہ ہوئی دا لا الہ الا اللہ رنا مخی تراشی لیکن تجی دا جہاد خبر تک کوری او پا یخنائی که دا سار مستجمات تراتلل او دا مال نسلو اختم روپای استل پدی بانی بیامری چی دا یارانا پشم تالو شو نو نشو اسلام کداوی چی جہاد تبا دی او خوبونا بپری دی او دا بکے نو پسرگ توری تیاری راشی چی دا خبر خورا تا دیر اگرانا دا دی مثال کمثل کلمہ دا اللذی دا پمانا دا اللذین بانی مستعملی گی کلمہ مفرد دا لیکن کلنا کل پمانا دا اللذین سر مستعملی گی ندل تکم که ضمیر دا جمع راجی شنو مخا پکے گا لکه من تا ضمیر دا جمع راجی کے دو نو دارنگی اللذین دے وخودتم کالذی خادو آگا دا جمع سی غدا دا دی مثال کمثل اللذی یعنی کمثل اللذین پشان دا مثال دا آغا سڑی دے استوقد نارا استوقد کے ضمیر دا سرے دا مفرد دے جمع کم دے دا جمع ندا یا ایوہ النائم لیس بجمع استوقد نارا چغبل کی اور فلما ادواءت ہر کلچ روخانہ کو نار مؤنث تے پارا بائی کے نار پارا بائی کے مؤنث تے دیتا مؤنث سمائی ہوئی کافیہ خو مویلی دا اگئی پس رستو قصیدہ مویلی دا قصیدو پا آخر کے نن سبا قصیدہ بھی کنوی نفس الفداو
लिसाइलिन वाफानी कमसाइलिन फाहत का हुस्निल बानी। लुया कसीदा दा मजेदार आगे के मुहन्नसात सेमाइया दर तस्मारे ली तालिब सर न काफिया पूरा न वही कमसलिल इस्तौक़द नारा पशान दा अगा सड़ी ची बल्कि और इस्तौक़द के दमीरा दा मुफरद दे। फलम्मा अद्वाअत हर कल ची रोखान कल अनारत अद्वाअत पमाना दा अनारत अनार युनीरु इनारतन हर कल ची रोखान को दगे और अन्नार पारा बाई के मुअन्नस दे। मा हौलहु माहौल लदी सड़ी और ची सड़े बल्कि लरे लरे पूरी सड़ी तख्कारी ची वना गना कंदा का परस्ताव कनिष्ठ। ذهب الله بنورهم اللہ تعالی بوتللا اگرنا ددوی بنارهم ونوی بلکہ اور دے اور مرشو لیکن دا اور نہ مقصد سو رنا ذکر ذهب الله بنورهم اللہ تعالی تے اگرنا لرکا وترکهم او پری خودل دوی پتیرو کی لا یبصرون اسنوینی نو لا اله الا الله پکلمہ باندې چکل دای تلفظ کړلو او د ایمان رڼاګانې ورته معلومې شوې او بیا د ایمان تقاضا دا ده چې جهاد ته بم ځي او منځونه بم کې ماسوتن کې بم مسترا دي سهار کې به خوب پرېږدي او جومات ته به راځي د مال 40 روپۍ به زکات کې ورکې دا به کې نو تورې تیرې به پرې راللې. وترکهم فی ظلمات لا یبصرون صم بکم هم سمن خبر دا پارا دا مبتدا محذوف دلتا مضاف مقدر دے او کا اصحاب سیب یاد دے مثال پشان دا خلق دے چی باران را گیر کڑی طالبان پزنگل کے روان و باران پر آگئے سیبن پاسل کی سیبن دے سیبن پاسل کی سیبن دے واو او یہ جمع رالن او اول دا غین ساکن و ہر جائے کہ واو یا جمع می آین واول ایشا ساکن باشد واورا بیا بدل می کنن ویارا لکا سیدن لکا مرمیون پاسل کے مرمویون دے واو بخیوی کی ردی خیال مکوا چدوارے ہو دے جمع راشی او اولی ساکن واو ببلے پہلی سروئی بئی کی مدغمے لدے مثال پشان دا آغا خاوندانو دا باران دے دا قرآن تشبیح دا نار سرم ورکو دا قرآن تشبیح دا باران سرم ورکو کم باران من السمائی چل آسمان نرا کزی گو وری فیہ ظلماتن چپا دے باران کی توری تیریوی پکی وریا دا گورا دا او زنگل لے دا ونو تیارم پکی دا او دا غر پا خواکی میں او تورش پم دا او دا گرد گرد نا میرے گی چھ تندر را باندے رانشی اللہ دیتا سومگا ٹولو ساتی نو بلا تیاری را جمع شوی گورا وریا دا دی بیل تیارو دا زنگل دا ونو بیل تیارو دا غرب خواکی دا دی بیل تیارو سپوگمئی ندا راختی دا بیل تیارو او یریگی چه تندر در بادرانشی دا غی بیل دا طول تیاری پکی را جمع شوی دی. ورعد و برق او پاگی که آواز دا رعد ده دیگ رزاری تا رعد وی دا رعد فرشتن دا یسبح الرعد بحمده والملائکت من خیفتی باران بچراغ ہے سیلی برال رسول اللہ مبارک با کلا کورتا دنت لو کلا بہار لو رنگ بے تک زیار شو بیبیانو بولتے یا رسول اللہ ولی ایسا پتہ لگی کدا عذابی دیر قومون پسیلو بانے تباشوی دی فبارانون بانے تباشوی دی رسول اللہ با پخلا بانے دا دعا بیا کولا سبحان من یسبح الرعد بحمدی والملائکت من خیفتی اللہم لا تقتلنا بغضبک ولا تهلکنا بعذابک وعافنا قبل ذلك چرم چه تندر مندر او سلی او گرز گوڑی دا دعا بوائی سبحان من یسبح الرعد بحمدی والملائکت من خیفتی اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. مراد دا فرشتم دا او دا گرز گوڑو دا آواز دا غی فرشتی آواز دے یسبح الرعد بحمده والملائکت من خیفتی. تمام کائنات دا اللہ تعالی سناوی ہمیں راغی پا سناگانو نپویو سار وقتی دی مرغوتا نگو رئی طالبانو دو پراتی او دا مرغی لگیا دی دا اللہ تعالی سناوی. ان من شیئن الا یسبح بحمد سمندر پا غاڑا چرتا ناسی چرتا خور شئی کرا چیتا سمندرم سناوی باقیدہ دا چپیدہ سرادی باقیدہ سبحان اللہ سبحان اللہ سبحان اور آساپا یہ غاڑے سر چو جنگی گی نو اللہ اکبر دا پہ مصنبتی گی
تمام کائنات تا اللہ تعالیٰ سلام نصم عن سماع الحق بكم عن التلفظ بالحق عمي عن رؤية الحق فهم لا يرجون دا اگا کسان دی چه بس ختم شوی دی عبداللہ ابن ابی ابن سلول غن منافقان اور بعد پاکدا سی دی چه کہدے شیغ ایمان راڑی بعد منافقانو بیا ایمان راڑ لیو او کا سیبن او کا اصحاب سیبن دا دی منافقانو مثال پشان دا اگا کسانو دے چه پا باران کی راگیر شی من السماء دا باران دا آسمان نسمانا چاپیر باران لمن غردولی لوی باران طول ملکونو باندے او فیه ظلمات چپاغی کی تور و چریوی و رعد او پاغی کی گڑزار دے او برقن و بریخنا دا دشپی بریخنا مکتلی باران کی یجعلون اصابعهم دا کسان چی باران را گیر کری دی دا تندر اغا آواز دمرا کری ہی چپا دی غگونو کی گوتی ور کری بعد وقت دا تندر پا آواز دا غگونو پردے اچھلیگی یو دل دمگا خیال نیوی نیوی دی جہاد تتلیو اباڑی کی نو ملگرو ماتوی دا شکاو چلاوا نو اکثر اخیار خلق پا دی غگونو کی معلوچ کی دی اگتے و خاص کر چی داخل خلی طرف تاولاڑی سالور ردی کا غگونو میں کار کولو بلکل اس میں ناوری دا کریح آواز اور سخ آواز دا کلا نا کلا دا غگونو بلکل پردے اچھلے اور غبی آواز چکم دا شپید دی تندری ندی وجنا باران کے راگیر خلق تے بارانم پہ وریگی پڑک پڑکم دے و خطرم دا پورا تیارہ دا مک کے چرتا کوئی کے پری نوزو کند کے پری نوزو چرتا زمری نوی پزنگل کے غریبانان راگیر شوی دی مکان نشتا چی دا غیلا نپٹ شی زبردست تیز بارانم وریگی پاگئی کے دا اسمان بریخنامو شی و زبردست آوازمو شی نو غریبانانو گتی پاگوگونو کی ورکڑی دی یجلون اصابعهم پکار دے یجلون اناملهم دا گوتی سر تا انامل ہوئی دا پا غد کے خو صرف دا معمولی گونی سر وردن نشی لیکن دا دمرا یریگی چی کوشش کئی چی دا گوت انتر دے دے پوری پا دے غد کی ورو منڈی اصابعهم ذکر ہوئی کوسی رسی نا انتر دے پوری پا دا گوتا ورو منڈی دا سی یریگی خصوص کی حل تک دا غد سورے تنگ نو صرف آغاز دا گوتی سر پا کی ورلار شی یجعلون اصابعهم ذکر ہوئی چی دمرا بزدل دی کوسی کی نو ٹولا گوتا غد کی لگیا دے منڈی کلی پکار اناملهم دے تا قرآن اعجاز دے فی آذانهم من السوائق دا وجی دا زور دا تندر آواز اگر دیر کریح دے دلے غگونو کی گوتاور کی سوائق دا سائقتن جمع دا تندر توئی او دا ولی حضر الموت دا وجی دا یری دا مرگنا دا دی آواز نا یریگی چشر تمڑنو شو دا تندر دما پا کپر رانش واللہ محیط بالکافرین اللہ تعالی احاطہ کا ان کے دے پا کافرانو بانے دا اللہ تعالی دا قدرتنا سوکم تختی دے نشی یکاد البرقو قریب دا چبریخنا یختف ابصارهم اسو کئی دا دی نظرونا دا دیرو خلقو بریخنا سر نظرونا ختم شی دا آسمان دا پراک دمرا تیز بجلی لری چه دا سترگو کے دمرا وولٹ نشتا دے چه اگا جذب کی تشپیتو وولٹ بلف پانے چی بجلی دیا تشی نظام تا بلف ماتی یکاد البرق یختف ابصارهم کلما ادواء لهم ہر والی چی دی تراناشی مشو فیه لوگو تراناشی نو یک دم ورمنڈکی چلک ازو چی بیا تیارشی بیا دا کسی خیران ولاڑے کلم چی پا اسلام کی دی تا غنیمتون ملاویگی دی ولکا دا خودیر خمزب دے خوچ دا شہادت خبری واری دمرا کسان شہیدان شو یک دم کورونو کی دن نکینی چی دا یارانا پشم تالو شو نو نشو دا اسلام مونگا نشو قبلو لے چی پاگئی کی جہادون دی و دا توری مقابلی دی وَإِذَا أَظْلَمَ عَلَيْهِمْ قَامُوا دیال تودریگی وَلَوْ شَاءَ اللَّهُ دا قرآن دلائل دا ایمان تراکاگی لیکن دا کفر او دا نفاق اگر جراسیم بیا کفر طرف تراکاگی كلما أدوى لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا متحيرين مترددين ولو شاء الله كخدي وقتين لذهب بسمعهم ددي قوة سامع بے ختم کھڑے وابصارهم یعنی دے کہ اسم سنا سے دا ہدایت رمق پاتے دے بالکل ختم شوی ندی چنانچہ بعد منافقان توبہ استی و ایمان راڑلو ان اللہ علی کل شیء قدیر اللہ تعالی پہر سبانے قدرت لرن کے
या अय्युहन्नास, ए खल्को, उअबुदू रब्बकुम, खिताब उमूमी दे। कुरान मजिद के खिताबात खुसूसिम भी, या अय्युहल मुज़्ज़म्मिलु, या अय्युहल मुद्दस्सिर, खिताब खुसूसी दे। या अय्युहन नबिय्यु, या अय्युहल्लज़ीना आमनू, खिताब खुसूसी दे। या अहलल किताब, खिताब खुसूसी दे। और खिताब उमूमी भी, या अय्युहन्नास, या माशरल जिन्न वल इंस। न कुरान मजिद के दो किस्म खिताबात, कद यकून अल खिताब अल खुसूसी व कद यकून फीह अल खिताब अल उमूमी। नदा खिताब उमूमी दे। ए खल्को उअबुदू रब्बकुम, इबादत कवई दख्पल रब। उअबुदू वहिदू, उअबुदू वहिदू, दखने वहदानियत उमनई। उअबुदू रब्बकुम, इबादत कवई दख्पल रब। दासी होने चे उअबुदूनी, उअबुदूनी, बल्कि उअबुदू रब्बकुम। लका अल इंसानु अब्दुल इहसान, अल इंसानु अब्दुल इहसान, इंसान द इहसान गुलाम दे। न इबादत दा गजात कोई जगस्ता सु तरबियत कई, अल्लाह ताला द बंदा तरबियत कई। कल चे माशूम द मोर पगेड़ की भी न बाकायदा द देनुम पद दरिया बाने दा खेटे ता खुराक दी द प्लास्टिक को दा पेप पर सर लगे दले दे और खुराक द दगे माशूम खेटे ता दी। और चिकला अल्लाह ताला दा माशूम दी दुनिया तरावली द मोर द तन न बहर तराशी जब अल्लाह ताला व हदैना हुन नजदैन द मोर पसीना बाने वर्ता द पयु दो चीने जारी की और द माशूम दा मरई डेरा नरई दा न द तू अगा सूरी दुम्बरा नरी दी चे दस्तने अगा सुकम पकी निशिते दुम्बरा द नरू सुरून लक लक पई कपाई पे दाक्षी मरई की बाउन खड़ी लागे न बचकम दनो मुड़शी और चे बे रो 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 लो लूशी और गाखुने उशिनो बे अमोरे द पयु न जुदा की न ब्या वर्ता चूरी वर कई या चले खशी न ब्या साबत डोडाई मुखरी सर के कुकू वही ब्या डोडू ब्या डोडाई ब्या रोटाई की सर के वर्ता द जड़ा चलम न वर्दी द जड़ा चल वर्ता न वर्दी बिल्कुल चे माशूम पैदा शिट बजट ता पिशू लगे आले आवाज के और द खंदा होता बिल्कुल न वर्दी रो रो ब्या द जड़ा चलम दकी और बाकायदा ब्या द खंदा चल दकी और ब्या लूशी और ब्या द मोर और प्लास सारा लगे रहे खिदमत शुरू की ब्या वादू की बे बचीवी बे नसीवी अल्लाह ताला पदे तरीके सारा लगे रहे तरबियत की। अर्रब्बु मैं यरुब्बु शैअ दर्जतन फदर्जतन, परवरदिगार अगर चाहे कायनात तो तरबियत पर मजा मजा बाने की द कायनात तो तरबियत पर मजा बाने रब्बकुम इज़ कहू जिसका खाइए उसका गीत गाइए चिदा चाफरे नो तारीफ पम दाग के अल्लाह ताला द रुबूबियत पर मुकाबले के इबादत दाग कवई दबल चाचे कम दोनों मत कवई। उअबुदू रब्बकुम, इबादत कवई द परवरदिगार अल्लज़ी परवरदिगार खलक़कुम चिता से पैदा कईदा दलील अव्वल ले द अल्लाह ताला द रुबूबियत परणुम बने दलील खलक़कुम चिता से पैदा कई मिन गैर सबक़ मिसालिन, अल्लाह अकबर, मिन गैर सबक़ मिसालिन द ज़ैद मिसाल मख के मौजूद हो चेहरे का दे पशान माशूम जोड़ का ना अल्लाह ताला तास तस्वीर दर की और चसंगे खई अगर से अल्लाह ताला तास पैदा कई यो सड़े को यो शे जोड़े नो मख के सर मॉडल प्रूती ना तासे पैदा कई मिन गैर सबक़ मिसालिन सासु सूरत मख के नो मौजूद चिदागे पखुतू तो बाने कदा से मॉडल बजोड़े। खलक़कुम अंशअकुम, खलक़कुम माना अंशअकुम वलम तकूनू शैआ, मख के सनोई लको मुबारक शवे मुबारक शरोर दे पैदा शवे ने मुबारक श नाल के अंशअकुम वलम तकूनू शैआ मख के मौजूद न हुई। वल्लज़ीन मिन क़ब्लिकुम दा तज़कीर बे आला इल्लाह, कुरान मजीद के दरी तज़ाकीर इस्तेमाली दरी तज़ाकीर तज़कीर बे आला इल्लाह, अल्लाह ताला बंदिगान तख्पल नेमतु न बयान है कल तज़कीर बे अय्यामिल्लाह तमक्किनो कौमुनो किसी और खल्को ब पैगंबर ईमान राड़ई कौम हूद ईमान नूर आड़े तबाशु, कौम सालिह ईमान नूर आड़े तबाशु, कौम लूत ईमान नूर आड़े तबाशु, कौम शुएब ईमान नूर आड़े तबाशु, फिरौनियान तबाशु देता वही तज़कीर बे अय्यामिल्लाह, यह तज़कीर बे मा बादल मौत मर्ग न पस कवई
दुनिया के खुदा सब हो गई, मर्ग न पस पस कोई। अब तो घबरा के ये कहते हैं कि मर जाएंगे, मर के भी चैन न पाया तो किधर जाएंगे। तस्कीर बे माबादल मौत, मतलब कि तस्कीर बे अला अल्लाह है। अल्लाह ताला द दी नेमत शुक्रिया दादा चिदा गए इबादत को कोई दबल शाबा न कोई। उबुदू रब्बकुम अल्लज़ी परवरदिगार खलक़कुम चिता से पैदा कई मिन गैर सबक़ मिसालिन मखिसा से मिसाल नो मौजूद। खल्क माना रूह अचवल, खल्क रूह अचवल तो वही तमाम दुनिया जमशीनो द प्लास्टिक पयो माशी और मच की रूह नशी अचोले। अला लहुल खल्क वल अम्र, अला लहुल खल्क वल अम्र द रूह अचवल या बने कायनातों के तसर्रुफ कवल चरता दलदला चरता बारान दे दादा अल्लाह तबारक व तआला खासियत है। वल्लज़ीन मिन क़ब्लिकुम दम तज़कीर बे अला अल्लाह दे अल्लाह ताला पैदा कल अगर खलक चिता सुना मखक्यो स्ता प्लारे पैदा को स्ता निकी पैदा को स्ता गुरनिके पैदा को टरनिक परनिक चरनिक दत बर पूरी खी का बस डाक्टर से चले दत चिकम दन पैदा कड़ा कस्ता प्लार ने तब द कम देना रात्रि कस्ता निकवे न स्ता प्लार और तब संग रात्रि को गुरनिक देने वेनो निको प्लार और चिटर निक देने वेनो गुरनिको संग बरात्रि दादा अजदाद लुए सिलसिला दाम नेमत दा अल्लाह तबारक व तआला लाई हयात आए कज़ाले चली चले, लाई हयात आए कज़ाले चली चले, अपनी खुशी न आए न अपनी खुशी चले। ये दुनिया के सब पकपला खनरा दी अल्लाह ताला रावली दी दुनिया न सो कम पकपला न देतले कसम पखदे द दोरु कालू बूढ़ा जिग जिगई कहीं छिप साथ ही मेरा मरना बचो तो इलाज भी हो गई अलग का बस का दोरु कालू इधर कबर था सो कम कबर था पकपला खन दी हो ने सत किसी बस को दुनिया बल तखाली का लाई हयात आए कज़ाले चली चले दखदे पर फैसलो यो सड़े रवानी अपनी खुशी न आए न अपनी खुशी चले न नमस्कनो निकुल पैदा कोल दाम अल्लाह ताला एहसान दे। वल्लज़ीन मिन क़ब्लिकुम ए व खलक़ल्लज़ीन मिन क़ब्लिकुम उअबुदू रब्बकुम अल्लज़ी खलक़कुम व खलक़ल्लज़ीन मिन क़ब्लिकुम और पैदा का खलक चकम तासो नमक दावली वली इबादत कोई लअल्लकुम तत्तकून दीन पारा चितासो के तकवा राशि इबादत तो वजन तकवा पैदा की कलिमा लअल्ल पर कुरान के तहकीक द पारा रादी सौ दमा पर कलाम के तरजीह पारा रादी अयमा द नहव वही के कलिमा लअल्ल पर कुरान के द तहकीक द पारा रादी तहकीक दाले चितासो के तकवा पैदा शी अलमुत्तकी मन यत्तकी नफ्सहु अम्मा नहा अल्लाहु अन्हु अल्लज़ी डबल दलील दा अल्लाह ताला दा वहदानियत और रुबूबियत अल्लाह ताला अगदात जअल लकुमुल अर्द फिराशा दीगर दो लज़म का तासु दा पारा फर्श लज़म का तासु दा पारा फर्श का दादा और पशान गर्म नदा और दो पशान नरम नदा और दगर पशान सख्त नदा तासु दा पारे दा सिकड़ा याला बंगले और मकानात पे लगे आदे जोड़ा हुई जअल लकुमुल अर्द दीगर दो तासु दा पारा मका फिराशन फर्श वस्समाअ बिनाअ और वीगर दो तासु दा पारा आसमान छत दा द्रेम दलील दा अल्लाह ताला दा रुबूबियत और दा कुदरत आसमान दरबाने छत को चिदर बांदेरा उर्दीगी ना बगैर दस्तों न छत चाहो दरोले ले अल्लाह ताला दा दुम्र लू आसमान बाहर जमीन के रसे दे आसमान पैदा चलता चली अलता दर सरा आसमान दे दा दुम्र लू छत बगैर दस्तों न अल्लाह तबारक व तआला दरोले ले और ब्या पदे आसमान की लांदे अल्लाह ताला स्तूरी दा कनादील और लकदे चत लांदे चिपकियो बल्फुने कनादील मुअल्लकतुन तहत समा और बाद स्तूरी अयोगिन तकिश पेट जर मिले मदल किश पेट जर मिले मदल साजिया ज़ियात न ज़ियात पगिन तके न हसो मिला अतसव मिला न हसो मिले दी जियाज द जियाज सरो जंगी दिल्ली द हवाई अड्डे ने जियाज पोर तके दो बल राखु द्वार टकराव तोरे स्वर लाई लगे आदि खत्म और दस्तूर तैदाद निश्ता च सुम्र करोड़ स्तूरी और दस्तूरी बाद फी घंटा 60,000 मील रफ्तार कई चरत देवरी दिल्ली च देव स्तूरी डबल स्तूरी सर एक्सीडेंट चरत देवरी दिल्ली च नवर बनन पिंदमिन टलेट राखीगी या पिंदमिन टलेट
جهازونه کله کله رحلی معطل شي لکه پلان کې فلایټ معطل پلان کې جهاز دومره لیټ شو ځکه الله تعالی فرمایي إلى الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون هذا خدای د ټایم ټیبل مطابق لګیا روان دي نو الله تعالی پیدا کړلو آسمان بنان چت بغیر دستوننا وانزل من السماء ماء سلورم دلیل الله تعالی نازل کړه آسمان نه وب آسمان نه مراد وریځ دي چونکه كل ما علاك فهو سماء هر شی چې تانه بره هغه ته سما وي نو دا باران د وریځو نه راوري نو هغه ته وي واندلنا من السماء ماء تاسو غرونو باندې کتلې دي مری تمغه ودلتلی بری د پاسه باران ورو قتل لاندې وریځ دا زبردست وبته بهيږي ولېټي جاری وي نو سمانه مراد صحاب ده الله تعالی په خپل فرمایي چې زه د وریځو د پاره سا وریځ راولم بیا د وریځو د پاره سا وریځ راولم تر دې چې روکام شي ها او بیا د هغې نه رستو فتر الودق یخرج من خلاله داسې دی فتر الودق ته به وینې باران چې هغه راوځي د هغې وریځو نه وریځو نه الله تعالی باران وري نو سما كل ما علاك فهو سماء والسماء بناء وانزل من الصحاب من نازل کل د وریدنا مان اوب فاخرج به پس مونږ خارجو پنغه بو سرا من الثمرات قسمه قسم میوه پدې باندې د مکه نه قسمه قسم میوه راوځي رزقا لكم مرزوقا لكم دا تاسو مرزوق ده تاسو بیا چې کوم نه خورئ قسمه قسم میوه په نعمتونو کې لوی نعمت ده غنم او رجم لوی نعمت ده لیکن هغه ډېر تکلیف غواړي لکه ډوډۍ پخه کا ناول باغه وړه غنم به وړې بیا به هغه بیا چې خشي نو بیا به اور بلکې تیغ نه بلکې دي مانا خو یکدم دغه سیده ورنه راوشو کو خولې ته کا د خولې راړو د مڼې شکولو مېز کې دومره وخت نی نو ثمرات استعمالول دا ډېر آسان دی او لوی نعمت ده یا دا چې دغه غنمو د ټولو ته ثمرات ویل کېدی شي هر شی چې بنده ته نفع ورکوي هغه ثمره ده فلا تجعلوا لله هر کله چې دا تمام دلایل په دې قائم دي چې الله تعالی وحده لا شریک دی نو مگر دوی د الله تعالی سره شرکا په عبادت کې د خدای پاک سره په عبادت کې شریکان مو جوړوي کافرانو بلات او منات او ذاتم سجدي کولی دا غینه به مرادونه غوښتل وانتم تعلمون او تاسو ته پته ده چې الله تعالی وحده لا شریک دی تاسو ته پته ده چې الله تعالی وحده لا شریک دی ولئن سألتهم کته دا دینه تاسو کې د کافرانو نه چې د اسمانونو او ځمکې چا پیدا کړی ټول وایي الله دا رزق څوک درکوي الله څنګه ملګری مولانا اسلم سے ډېر زمانه مدینه کې موږ یو ځای وو هغه موږ طالبانو کفرستان علاقې ته ورغلو چترال ناغه طرف ته سره کافرو کفرستان اوس هغه ته نورستان وای نو جمعاتو هغه کې مسلمانانو مذکرو د جمعات سره خوا کې بتخانه و دغه کافران سره کافر براتل هغه بوتانو ته به سجدي کول دا غي نه به مرادونه غوښتل اسلام مولانا ما مرګو ته را دی دیتم دعوت ورکو ورالو بتخانه ته چلکه دا څه کوي د لرګونو مدا بوتان جوړ کړی د قانون د یو خدای بعد به ځای کړو د چرته راغلي صخره ته غوښه شو دی موږ وښتو موږ بیا جمعه ترالو موږ به کتل چې داغه کافرانو غټ مشر براغه او د بوت په خوا کې بداسه ولاړو بس خو دې دوه بداسه په خپل به سوي په درې مرد ټوپک ورسره د جمعه تراغه مرګ راته وی چې مړکې وو په کنه موږ راته ما یې خدای به خیر کړي ټوپک نیولې اوراغه د طالبانو را دی ما سر روټی ته موږ دې ما مرګ ته را دی ته کله کمره شو کومړه بشو ورالو پیشابای ما ته کلمه درسته کوي دا ما خزو بچیم ناشته ما ته کلمه درسته ټول اسلام راو ورته دا ولی دې قسم دې کله چې تاسو راغلی او مونږ ته ویلي چې دا بوتان پرې دی زه روزانه راځم او دې ټولو ته جاړم چې دا په مخ کې دا کسان چې کوم راغلي دا ټول فنا کوي هغه د تاسو نه مسکیږي معلومیږي تاسو پاکي دا چې بغیر ته راړي تاسو په لاس دا بوتان چې کوم نه موږ مات کو ټول قبيله چې کوم نه ایمان راړلو
بیا به مخکې لاړو یو لوی ونې نه بوت جوړ کړه ثابته غټه ونه ده نختر د هغې نه باقاعده غټ خدای جوړ کړه او سترګې ورسو هغې ته باقاعده پرې تورې کپړې د سترګو کېږي تابوی جوړ واقع دا یو انسان دی هغې نه مونږ تپوس وکړو چې د اسمانونه چا پیدا کړي مونږ ته ژبه نه راته ترجمان د هغې نه و مسلمانانو مونږ سره و چې راشئ دی ته هم تبلیغ وکړي دا یو باقاعده لاس کو چې الله پیدا کړي رزق چا درکوي الله باقاعده دا مني نو بیا د دې عبادت ولې کوي دا خبرې مونږ ته مه کوئ نو کافران پوهېږي چې رب العالمین خلاق العلیم دی لیکن په ضد باندې ولاړ دی او بوتانو طرف ته لګیا دی متوجه زموږ دې کلي کې یو هندو سرن نوم یې و سرن زموږ محله کې دکان کولو مونږ واړو چې اذان به شروع شو یکدم به وي حق نام تیرا مونږ ته چپ شي اذان کې بالکل څوک بل خبره ته نه پرېښود سهار وختي به د خندین بابا زیارت ته ورغی او هلته وناستو سبحان الله سبحان الله سبحان الله موږ ورته سره ایمان ولې نه اړې زمانې د خدای په ذات قسم حق مذهب د حق ستاسو یریږم که ما ایمان راوړو زما بوډۍ مور ده او خور ده باغمان مړه شي زه پټ الله تعالی د وحدانیت قایل یم باقاعده غټه غوښه به یم خوړه خو لیکن یریږم نو کافران پوه دي چې د کائناتو خالق او مالک یو الله دی خو په ضد باندې هسې بس رانه دي وهم یعلمون او کم دی ولا تجعلوا لله اندا فلا تجعلوا لله مگر روی دا اللہ تعالی سره شرکا فی العبادت انداد دا نت جمع دا نت مثل او شریک تویل کېدی وانتم تعلمون تاسو ته پته ده چې انه هو الخلاق العلیم الله خلاق العلیم دی وان کنتم مخکې دلایل توحید اوس الله تعالی د رسالت دلیل بیانوي چې دا پیغمبر زما رښتونه پیغمبر دی او دا دلیل قرآن دی وان کنتم تقریر النبوة بعد تقریر الالوهیة تقریر النبوة دا رسول اللہ دا نبوت اثبات تے بعد تقریر الالوهیة وان کنتم فی ریب کیتا سپشکی مما دا کتابنا نزلنا علی عبدنا چمونگا لگ لگ نازل کردے پخپل بندہ قرآن مجید دیر وشکالا کی پورے شوے دے نزل مانا لگ لگ نازل اول او انزل مانا یکدم نازل اول دا قرآن پاک دری نزول دی کم نزول للقرآن ثلاثة نزول دری نزول دی یو نزول دا اللہ نا لوح محفوظ تا اللہ دا خپل ذات نا منتقل کو لوح محفوظ تا دا یو نزول بیا دا لوح محفوظ نا دا قرآن مجید دا لیلت القدر مبارک اوقاتو او دا رمضان میاشوا دا لوح محفوظ نے بیت العزت تنازل کو بیت العزت دے آسمان دنیا کی او دے التا دا قرآن پا کتابی شکل کی دا لوح محفوظ نہ بیت العزت تراغ دے دویم نزول دے او بیا دا بیت العزت نہ لگ لگ سورتن سورتن آیتن آیتن حسب الضرورہ رسول اللہ مبارک بانے پا دیر وشکالا کے نازل دے نہ تعارض بین الآیات نشتا کلا رادی دا قرآن منگا نازل کرے دے علا مکسن فمزا مزا کلا رادی شهر رمضان الذي انزل فيه القرآن کلا رادی انا انزلناه في ليلة القدر نچلے یو شپی یا دا رمضان دکری غین مراد دا لوح محفوظنا بیت العزت ترا منتقل کول او چکم دے کہ علا مکسن فمزا مزا اغین مراد دیر وشکالا کہ دا قرآن نزول لے دا قرآن دیر نزول دی من ذات اللہ الى اللوح المحفوظ ومن اللوح المحفوظ الى بيت العزة ومن بيت العزة الى قلب الرسول صلى الله عليه وسلم ده درم تنزيل ہے وان كنتم قیتا سپشکی مما داغ کتابنا نزلنا چمگا لگ لگ نازل کردے دے علی عبدنا پخپل بندہ محمد مصطفیٰ اللہ تعالیٰ چی دا لوی نعمت ذکر کئی کنا نبی دا عبد تکراڑی عبد رسالت کے ٹول پیغمبران برابر دی ستاسو دا منطق خبرہ چی رسالت کلی متواتی دے نسبت افراد تعالی سویہ دے رسالت نبوت دا برابر دا ذکر رسول اللہ فرمائی چی تاسو ما یونس ابن متا افضل مگر لا تفضلونی علی یونس ابن متا منگا تمام پیغمبران روڑیو لا نفرقو
बैन अहदिम मिर रुसुलिह ला नुफर्रिकु बैन अहदिम मिर रुसुलिह और बल रादी तिलका रुसुलु फद्दलना बादहुम अला बादिन। अब्दियत के कयो बलबानी दरजे उचती दी पटोल के कमाल अब्दियत द रसूलुल्लाह फजात के चरिम चिरा अल्लाह ताला रसूलुल्लाह मुबारक बानी उलूई नेमत देकर कहने बेदा बट्टी सुबहानल्लज़ी असरा बिअब्दिही अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अंज़ला अला अब्दिहिल किताब व इन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना। अब्दियत टोल न दियात रसूलुल्लाह मुबारक फजात के अब्दियत कमाल इनकियाद कमाल खुजू कमाल तस्लीम तो हुई सरे तस्लीम हम है जमेराज पशपा 50 मुंदुना पर रसूलुल्लाह मुबारक फरस बिल्कुल रवान शो मूसा अलैहि सलाम तो हुई चिस्ता उम्मत पर 50 मुंदुना पूरा नकड़े सी वर्ष दरखास्त का न मूसा अलैहि सलाम पवेना रसूलुल्लाह ब्या लाड़ो सो दल लाड़ो न कमाल अब्दियत देता हुई छे मौला सो हुकुम के गुलाम वही छे बिल्कुल मंजूर दाव पकेले तो लाल न के महमूद गजनवी पायाज माइनो हालांकि दे दरंग न तुक तोरो चावर तवी द खुदाई इंसाफ दारा गजनवी गुलामानु के जो ढेर खुली खुली गुलामान दी ताइल बिले दा तोर गुलाम महबूब करे न गुस्सा शोर त गजनवी ए आयात रा बचिस में मन बिन करे आयात त जमा पस्तुर गो गोरे जमा पस्तुर देमगा पदीने कोई मुक ने कीमती गिलास द महमूद गजनवी जो उड़ी के बदे पके बोआ चोले दान त बया है जिमी के बदान तगर में शिदा से संगे मरमर होना जो वो जरा टोल बरकेनोल बाला खानों के पट से तमाशा का हुई यो गुलाम तराशा दा गिलास मत ये रजी डेर कीमती दे की न दे हो बार बहन अपने हो बल टोल गुलामान आयाद रहा है दा गिलास मत का डज मात भले मत ये रजी माना गलती शांत लगे चिकंदर निस्बत है दी वजह जमाया स्वास्थ्य से तामील हुक्म के महमूद गजनवी गुलाम बार न प्रे दिल तडेर मुमतहिनान तकरीरी इम्तिहान अली तालिब ने इम्तिहान वाल तो शफी बार प्रे हो आनो तालिबान सकेंदर ने इम्तिहान और समान हो कुली मुशक्किक तपूस का यही की तैयारी हो कि ना तालिब बार में प्रे रखे उम तक का तपूस दबल लंबिया कवा दी तालिब तो हम पता लगी चदा मां संग जवाब दे